أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من ملك من العرب رقيقا فوهب وباع وجامع وفدى وسبى الذرية. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، مېنى ئىگە بولدى ئۇ كىشى ئەرەبلەردىن بىر قۇلغا. قۇلغا ئىگە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۇنى ھەدىيە قىپتۇ، سېتىپتۇ، جىما قىپتۇ ۋە پىدىيە بېرىپتۇ. شۇنىڭدەك ۋە كىچىك بالىلىرىنىڭكى ئۆزىنى مانا ئولجا ئېپتۇ ئەرەبلەردىن. مانا بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. يەنى ئەرەبلەرنىڭكى ئۆزىدىن ئەرەبلەرنى قۇل قىلغىلى بولامدۇ؟ قۇل قىلىش دىنىي تەرەپتىن دۇرۇسمۇ شۇ ۋاقىتتىكى ۋەزىيەتكە ئاساسەن؟ بولامدۇ، بولمامدۇ؟ مانا قۇل قىلىپ ئۇنى، ئۇنىڭدىن كېيىن ئۇنى سېتىپتۇ، ھەدىيە قىپتۇ، قالغان قۇللارغا ئوخشاش. شۇنىڭدەك ئۆزى نېمە خالىسا شۇ ئىشنى قىپتۇ. شۇنىڭدەك شۇ ئەرەبلەرنىڭكى كىچىك بالىلىرىنىڭكى ئۆزىنى، بالاغەت يەتمىگەن مۇشۇنداق بالىلىرىنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئادەم نېمە ئېپتۇ ئەمدى؟ ئولجا ئېپتۇ. ئولجا ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولامدۇ، دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنى قىلىشتىكى مەقسەت مۇشۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەلەپلەرنىڭكى ئىچىدە بۇ ئەرەب مىللىتىنىڭكى ئۆزىنى بىر ئادەم قۇل قىلسا بولامدۇ، بولمامدۇ، قۇللۇققا ئايلىنامدۇ، ئايلانمامدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە بۇ نېمە ئىكەن ئەمدى؟ ئىختىلاپ باركەن. بەزىلەر ئەرەبلەرنى قەتئىي قۇل قىلىشقا بولمايدۇ. چۈنكى ئەرەبلەرنىڭكى ئۆزى بىر ناھايىتى ئۇلۇغ كىشى. ئۇلۇغ كىشى بولغاندىن كېيىن، چۈنكى ئۇلۇغ بولۇشى، مانا ئۇ كىشىنىڭكى ئىچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چىققان ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم، مانا ئاللانىڭكى ۋەھىيسى بولغان قۇرئانى كەرىم، مانا بۇ ئەرەب مىللىتىگە چۈشكەن دېگەن مۇشۇنداق كۆز قاراشقا ئاساسەن، بۇ ئۇرۇش ۋە ھاكازا بىناسى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەرەبلەرنىڭكى ئۆزىنى قۇل قىلىپ، يا بالىلىرىنىڭكى ئۆزىنى مانا ئولجا ئېلىپ قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن مۇشۇنداق نېمە باركەن، كۆز قاراشچۇ باركەن. شۇ كۆز قاراشقا ئاساسەن بۇ توغرا بولمىدى دەپ ئىمام بۇخارىي بۇنىڭغا قارىتا بىر بابنى قويۇپ، ئۇنىڭدىكى سىز قاراپ بېقىڭ. تۆۋەنكى تۆت دانە. تۆۋەن دانە بىر ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا تۆت دانە نېمە بار بۇ يەردە؟ ھەدىسچۇ بار. مانا مۇشۇ ھەدىسقا نېمە قىلىپ بېقىڭ، قاراپ بېقىڭ. تۆت دانە ھەدىس بار. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقىت ئۆزىدە جەزمەن ئەرەبلەرمۇ قۇلچۇ بولىدىكەن. قۇل قىلساقچۇ بولىدىكەن. ئۇرۇشلىدا مۇشۇنداق ئۇنىماي، ئۇ تەرەپنىڭ ئۆزىدە، مۇشۇنداق ئۇرۇشقا ئۇنىماي نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇنى قۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن قۇللۇق مۇئامىلە قىلىپ، ئۇنى سېتىپ، ئۇنىڭدىن كېيىن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئەرەبلەرنىڭكى بالا-ۋاقىلىرىنىڭ ئۆزىنى يەنە ئولجا ئېلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلساقچۇ بولىدىكەن. بولىدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى رەقىق. رەقىق دېگەن بۇ نېمە بۇ؟ يەنى قۇل دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەدا، پىدىيە بېرىش، يەنى ئۇ ئادەم قۇل نېمە چۈشۈپ قالغان بولسا، بىر يەرگە مۇشۇنداق قۇل بولۇپ چۈشۈپ قالغان بولسا، ئۇنى قۇتۇلدۇرۇشقا، ئەسىر چۈشۈپ قالغان بولسا، مانا ئۇنى قۇتۇلدۇرۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇ يەردە سەبا زۇررىيەتە. مانا زۇررىيەتنى ئولجا ئالسا. سەبا يەسبى دەيدۇ، يەنى ئولجا ئالدى دېگەن گەپ بولۇپ، بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى، مانا بىر ئادەم شۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئۇرۇشقا چۈشۈپ قالغان بولسا، كىم مەغلۇپ بولغان بولسا، شۇ مەغلۇپ بولغان تەرەپلەرنىڭكى، مانا ئاشۇ كىشىلىرىنىڭكى ئۆزىنى، بالىلىرىنى، ئاياللىرىنى ئولجا ئالىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ سەبا. سەبا يەسبى سەبيەن دەيدۇ. ئەمدى زۇررىيەتچۇ؟ زۇررىيەتە دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ بىر جان. بولۇپمۇ كىچىك بالىلارنىڭكى ئۆزىنى، بالاغەت يەتمىگەن ۋاقىتتىكى بالىلارنىڭ ئۆزىنى ئەرەبچە نېمە دەيدۇ؟ زۇررىيەتۇن دەيدۇ. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ زەرارى. ئۆيلە ئاللا تائالانىڭكى، زەرەبەللاھۇ مەسەلەن ئەبدەن مەملۇكەن لا يقدر على شيء ومن رزقناه منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا. هل يستوون؟ الحمد لله بل أكثرهم لا يعلمون. دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. مانا بۇنىڭدا ئاللا تائالا شۇنى ئېيتىدۇ. ئاللا تائالا بىر قۇل، يەنى بىر مەملۇك بولغان بىر قۇلنىڭكى ئۆزىنى مەن سىلىگە نېمە قىلىۋاتىدۇ؟ ھازىر بايانچۇ قىلىۋاتىدۇ. بايان قىلىپ، مانا ئۇ قۇلنىڭكى ئۆزى مانا ھېچقانداق بىر نەرسىگە نېمە بولالمايدۇ؟ قادىرچۇ بولالمايدۇ. مانا ئۇ ھېچقانداق بىر نەرسىگە قادىر بولالمايدىكەن، ئۆزىنىڭكى ئىختىيارىي ئەركىنلىك ئۇنداقچۇ يوق. ئىشنىغۇ ھەرگىز قىلالمايدۇ. ئۆزىنىڭكى ھېچقانداق بىر نەرسە ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ، ئۆزىنىڭكى ئىختىيارى بويىچە، ئۆزىنىڭكى پىكرى بويىچە، مانا بۇنداق بىر نەرسىگە نېمە بولالمايدىغان، ئىگە بولالمايدىغان، مانا مۇشۇنداق بىر قۇلنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بايان قىلىپ، يەنە ئانداق بىر كىشى بايان قىلدىكىن، مانا رىزىق قىلىپ بەردۇق، ئۇ كىشىگە بىز تەرەپتىن ناھايىتى گۈزەل بىر رىزىقنىچۇ قىلىپ بەردۇق. قىلىپ بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىكى بۇ ئادەم شۇ رىزىقتىن ئاشكارا ۋە مەخپىي بولغان ھالەتتە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئىنپاقچۇ قىلىدۇ. مانا مەيلى مەخپىي بولسۇن، مەيلى ئاشكارا بولسۇن، بۇ ئادەم ئىسلام دىنىغا كىرىپ، مانا بۇ ئادەم ياخشى بىر ئىشقا مانا كىرگەن بولۇپ، مانا ئوبدان بىر رىزىق بەرگەن بولۇپ، مانا ئاللا تائالا ئۇنىڭدىكى ئىسلامنىڭكى سەۋەبى بىلەن ناھايىتى باي بولۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇنداق قىلغان كىشى بىلەن، مانا ھېچقانداق بىر نەرسىنىڭ ئۆزىگە ئىگە بولالمايدىغان مۇشۇ شۈككە تۇتۇلغان كىشىنىڭكى ئۆزى مانا باراۋەر بولامدۇ؟ بۇنى بايان قىلىۋاتامدۇ؟ ھەل يەستەۋۇن؟ مانا بۇلار، مانا ئاش قۇللار بىلەن ما ئادەملەرنىڭ ئۆزى ھەر ئىككىلىسى نېمە بولامدۇ؟ باراۋەرچۇ بولامدۇ؟ سىز بۇ ئويلاپ بېقىڭلار، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا، بەل ئەكسەرۇھۇم لا يەئلەمۇن. بەلكى بۇلارنىڭكى كۆپىنچىسى بۇ ئىشنى قىلمايدۇ، ئۇلار بىلمەيدۇ. كاپىر بولساق نېمە بوپتۇ؟ مۇسۇلمان بولساق نېمە بوپتۇ؟ ھەر ئىككىلىسى مۇشۇ دۇنيادا ياشاۋاتىمىز. بۇنىڭدا ھېچقانداق بىر ئايرىمىچىلىق ياكى بىر نەرسە يوق، دەپ ئۇلار ئۆزىدىكى زاھىر، مۇشۇ دۇنيادىكى نېمىگە ئاساسەن، ئۇلار نېمە دەيدۇ؟ ئوخشاش دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئوخشاش. تېخى ئۇ ھېلىقى مۇسۇلمانلارنىڭ ئۆزى تېخى ئېزىپ كەتكەن، خاتا ئىش قىلىپ قالغان، دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. بۇنىڭكى ھەقىقىتى بۇلارنىڭ كۆپىنچىسى نېمە قىلمايدۇ؟ بۇلار ئاشۇنداق زاھىرغا قاراپ بۇنى بىلمەيدۇ. دەپ، ئاللا تائالا مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ئەسلى بۇ ئايەتتىكى بايان قىلىشتا يۇقىرىقى ئايەتكە مۇناسىپ بولۇپ، بۇ يەردە بىر كاپىر بىلەن مۇئمىن بولغان ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى نېمە قىلىش، شۇ يەردە بايان قىلىش. گويا كاپىر بولغان ئادەمنىڭ ئۆزى بۇ ئەبدى مەملۇكقا ئوخشايدۇ. ئۇ ھېچقانداق بىر نەرسىنى بولالمايدۇ، ئۇ قادىرچۇ بولالمايدۇ. يەنى قادىر بولالمايدۇ دېگەن ھېچقانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن بۇنداق قىلالماي، بۇ ھەر قانداق يەردە خاتا ئېتىقادقا ئاساسەن ھەممە نەرسە شۇ نېمە دەيدۇ، دەيدۇ. ھەم بۇ قادىر بولالمىغاندىكىن بۇنىڭكى ئىشتىكى ھېچقانداق مەنپەئەتى بۇ ئادەمگە نىسبەتەن شۇ بولمايدۇ. ھەتتا ئۇ نېمە بولىدىغان گەپ؟ زەرەر بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئادەم بىلەن مانا ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولۇپ، بۇ ئادەمگە بىز جىق رىزىق بېرىپ، ئۇنىڭ ئەھۋالىنى ياخشىلاپ، مانا كېچە-كۈندۈز مانا مۇشۇنداق بىر مۇئمىن كىشىلەر بۇلارنىڭ ئوتتۇرىسى باراۋەر بولامدۇ؟ سىز بۇنى ئويلاپ بېقىڭلار، دەپ مۇشۇنى نېمە قىلماقچى بۇ يەردە ئاللا تائالا بايانچۇ قىلماقچى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا ئەبدەن مەملۇكەن دېدى. بۇ يەردە بىر بەندىكى، چۈنكى ئەبدىنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ يەنى قۇل دەيمىز. مانا بۇ بىر، مانا ئالدىنقى دەرسىمىز بۇنىڭكى پەرقنىڭ ئوتتۇرىسى دەپ ئۆتۈلدى. ئەمدى بۇ يەردە بىر بەندىكى قۇل قىلىنغان دېدى. قۇل قىلىنغان بەندە دېگەندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن قۇل قىلغان بەندىنىڭ ئۆزى مەيلى ئەرەب بولسۇن، مەيلى يەنە بىر ئادەم بولسۇن، ياكى ئاۋۇ بولسۇن، ماۋۇ بولسۇن. بۇنى ھېچقانداق ۋاقىتتا ئۆزىدە مانا ئەرەبتىن باشقا مەملۇك بولغان قۇلنى بايان قىلدى دېمىدى. بۇنى مۇتلەق قويدى. مۇتلەق قويغاندىن كېيىن، مانا مەيلى ئەرەب بولامدۇ، مەيلى مىسىرلىق بولامدۇ، ياكى مانا، ئوردا بولامدۇ، ياكى مالاۋ مىللىتى بولامدۇ، يا تۈرك بولامدۇ، مانا ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك نېمە بولغان بولدى، بۇ يەردە ئام بولغان بولدى. ئام بولغاندىن كېيىن بۇ ئامنىڭ ئىچىدە ئەرەبلەرمۇ نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى ئۆزىنىمۇ مۇشۇنداق قۇل بولۇش ئېھتىمالىچۇ بار. ئەگەر باشقا يەردە ئاشۇ ئۇرۇشقا ئۇنىماي، ئاشۇنداق ئىككى تەرەپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلار مانا ئاشۇنداق نېمە قىلغان بولسا، ئۇنى مەغلۇپ قىلىپ، ئۇ چاغدا ئۇنى قۇل قىلىپ، بالىلىرىنى قۇل قىلىپ، ئۇنى سېتىپ، مانا مۇشۇنداق خىزمەت كېسىپ قىلسا نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇرۋە، شۇنداق دەپكى جەزمەن، مەرۋان ئىبن ھەكەم، مىسۋەر ئىبن مەخرەمە خەۋەر بەردى بۇ ئىككىيلەن شۇ ئىبن شىھابقا ياكى ئۇرۋىگە، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تۇردى، ئۇ بىر ۋاقىتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا ھاۋازىن قەبىلىسىنىڭكى ئەلچىلىرىچۇ كەلدى. ئۆمەكلىرى نېمە قىلدى؟ كەلدى. كەلگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇنىڭكى ئەھۋالىنى ئاڭلايمەن دەپ ئۇ يەردە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە شۇ تۇرغان ئىدى. يەنى نەدە ئۇ؟ ھۇنەين قەبىلىسىنىڭكى ئۆزىدە بولغان بىر ئۇرۇش. يەنى ھىجرەتنىڭكى 10-يىلى. مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن كېلىپ سورىدى بۇ ئۆمەكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، مانا شۇنى سورىدىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئۇلارنىڭكى ماللىرىنى ۋە ئۇلارنىڭكى ئولجا ئېلىنغان كىشىلىرىنىڭكى ئۆزىنى ياندۇرۇپ بەرسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇلار سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننى مەئى مەن تەراۋ. جەزمەن مەندە باردۇر ئانداق بىر كىشىكى نېمە قىلسا، ئۇلار سۇ كۆرۈۋاتىسەن. كۆرۈۋاتقان كىشى مەندە بار مېنىڭ. سىلەر ھازىر مېنىڭ قولۇمدا ئەنە ئاشۇنداق مال ياكى ھېلىقى ئولجا ئېلىنغان ھېلىقى كىشىلەرچۇ بار. ياكى بولمايدۇ، مۇشۇنداق سوراپ كەلگەن، ماڭا بەرگەن دېگەندىكىن، ئۇنداق بولغان بولسا، جەزمەن مەن بىلەن بىللە باردۇر، بىللە كەلگەن ئانداق بىر كىشىكى كۆرۈۋاتىسىلەر. مەندىن باشقا مەنغۇ بېرەي، مەندىن باشقا ساھابىلەر مانا شۇنداق ئادەملەر بار. شۇ ئادەملەر ناھايىتى جىق. سىلەر بۇنى كۆرۈۋاتىسىلەر. بۇنى قانداق قىلىمىز ئەمدى؟ دەپ، ئەمدىكى بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكەن، ئەھەببۇل ھەدىسى ئىلەييە ئەسدەقۇھۇ. مېنىڭ سۆزدىكى ئەڭ سۆيۈملۈكى ماڭا نىسبەتەن ئۇنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ ئەڭ راستچىللىقتۇر. راست گەپ قىلىڭلار. يا ئۇ بۇچۇ دېمەڭلار بۇ گەپنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن ئىختىيار قىلىڭلار، تاللاڭلار. ئىككى نەرسىنىڭكى بىرىنىچۇ تاللاڭلار. يا مالنى تاللاڭلار، ياكى ئولجا ئېلىنغان كىشىلەرنىچۇ نېمە قىلىڭلار، بۇنى تاللاڭلار. دەپ شۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلىپ بولغاندىن كېيىن دەرھال تائىپ تەرەپتىكى ھاۋازىن قەبىلىسى، بەنى سەقىف قەبىلىسىنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى بىرلىشىپ، مانا يەنە قايتىدىن بۇلار يەنە نېمە قىلماقچى ئىكەن، مانا ئۇرۇش قوزغىماقچى ئىكەن، ھۇجۇم قىلماقچى ئىكەن دېگەن گەپنى ئاڭلىغاندىن كېيىن، دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەككىنى پەتھى قىلىشقا مانا قاتناشقان، ئازاد قىلىشقا قاتناشقان شۇ نېمىلەر مەدىنەدىن كەلگەن مۇھاجىر ۋە ئەنسارلارنى بىرلەشتۈرۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مەككىدىن مانا ئۇ يېڭىدىن مۇسۇلمان بولغان. مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنىڭكى مانا قېنىدىن ۋاز كەچكەن. ئۇنى ئازاد قىلغان، تۇلىقا دەپ ئاتالغان بۇ كىشىلەرنى ئۆزى بىرلەشتۈرۈپ، بۇلار ناھايىتى جىق بولدى ئەمدى. 10 مىڭ، 10 مىڭ، 20 مىڭ ئەتراپىدا. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلىنى يېتىلەپ، بۇنى قوماندانلىق قىلىپ، مانا ئۇلارنىڭكى بۇ مەككىگە كېلىپ بولۇشقا ئارىلىق بىز ئۇرۇشىمىز دەپ ئالدىغىچۇ بېرىپ ئۇرۇشقان. ئۇرۇشقان ۋاقتىمىزدا ئۇلارنىڭ سانى سەل جىقراقتى. مۇسۇلمانلارنىڭكى جىق بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن بۇ سەل مەغلۇپ قالغان. بۇ ئايەت بار ئەمدى. مەغلۇپ قالغاندىن كېيىن ئۇرۇشۇپ كېتىپ قالغاندىن كېيىن دىققەت قىلىپ مۇنداق قىلمىغاندىن كېيىن باشتا تاس قالىدۇ ئۇلار مەغلۇپ بولغىلى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قوماندانلىق قىلىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېتەكچىلىك قىلىشى بىلەن بۇ يەردە ئاندىن كېيىن ھەر ئادەمنى قېچىرىپ قېچىپ كېتىپ بارسا پەيغەمبەر شۈككە تۇتۇلغاندىن كېيىن بۇ يەردە قالغانلار ئاندىن كېيىن ئەنسارلار، مۇھاجىرلار دەپ ئاندىن قايتىدىن كېلىپ قايتىدىن بىرلىشىپ شۇنىڭ بىلەن ئۇلارنى مەغلۇپ قىلىدۇ. مانا مەغلۇپچۇ قىلىدۇ. مەغلۇپ قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىكى ماللىرىنى، بالىۋاقىلىرىنى ھەممىنى ئولجا ئېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە 10 نەچچە كۈن تۇرۇپ تۇرىدۇ. 10 نەچچە كۈن تۇرۇپ تۇرۇشنىڭ ئۆزى، مانا بۇ ھاۋازىن قەبىلىسى ناھايىتى چوڭ قەبىلە بولغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە بىۋاسىتە ئېپلىك كىشى كەتمەيدۇ. كەتمىگەندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە كۈتۈپ، بەلكى بۇلار بەلكى سوراپ كېلىدۇ. چوڭلىرىچۇ قېلىپ قالدى، ئۇلارنىڭ يېنى تېخى مەھەللىسىگە چىقمىغان دەپ، ئاندىن كېيىن بۇنى ساقلاپ تۇرغان ۋاقتى ئۆزىدە، مانا شۇنىڭ بىلەن بۇ يەرنىڭكى چوڭلىرىچۇ كېلىدۇ. كېلىپ مانا بولغان ئەھۋالچۇ شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋە جەزمەن مەن كۈتكەن ئىدىم، مەن ئۇلارنى كۈتكەن ئىدىم. ئەمەلىيەتتە سىلەر مۇشۇنداق، مەن ئۇرۇش تۈگىگەنتى، مەن ئولجا ئېلىپ بولغان، مانا مەن ئەمدى بالىلىرىڭلار يا پۇل مېلىڭلار دەپ مەن مۇشۇنداق كېلىدۇ دەپ مەن سىلەر ماڭماي، 10 نەچچە كۈن يەنە مەدىنەمگە قايتماي مۇشۇ يەردە ساقلاپ تۇرغان ئىدىم. دەپ مۇشۇنداق دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ ئۇرۇشتىكى جىئەررانە، جىئەررانە دېگەن بىر جاي باركەن. شۇ يەرگە كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ئۇ يەردە بىر ئۆمرە قىلىدۇ. ئۆمرە قىلىپ، ئاندىن مەككىگە قايتا كىرىپ، يەنە شۇنىڭ بىلەن كېتىپ قالدى مەدىنەدىن. ۋە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنى كۈتكەن ئىدى 10 نەچچە كېچە. كۈتكەن ئىدى. ئۇ بىر زاماندىكى تائىپتىن قايتقان ۋاقتى ئۆزىدە. دەيدۇ. مانا ئۇ ۋاقىتتاكى ئاشكارا بولدى، ئۇلار ئۈچۈن شۇندىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا قايتۇرۇپ بەرمەيدىكەن، پەقەت ئىككى نەرسىنىڭكى بىرىنى، ئىككى تائىپىنىڭ بىرىنى. يا پۇلنى ياكى مال تائىپىنى نېمە قىلىپ بېرىدىكەن، قايتۇرۇپ بېرىدىكەن، قاراپ باقساق مۇشۇنداق ئۇنمىدى. ھەر ئىككىسى قايتۇرۇپ بەرسەك، ئانداق بولغاندىكىن، ھە، ئۇنداق بولسا بىرنى قايتۇرۇپ بېرىدىكەن دېگەن بىلگەندىن كېيىن، دېدىلەر ئۇلار، جەزمەن بىز بىزنىڭكى بالىۋاقە، ئولجا ئېلىنغان بالىۋاقىلىرىمىزنى بىز بۇنىڭ ئۈچۈن ئىختىيار قىلىمىز. بۇ تىلغا تۇرىمىز. مالنى مەيلى بوپتۇ، ئېلىۋالساڭ مەيلى، دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرنىڭ ئىچىدە تۇرۇپ ئاللا تائالاغا، مەن ئاللا تائالا لايىق بولغان نەرسىلەرنى ئاللاغا ھەمد ئەتتى، سانا ئەتتى، ئاندىن كېيىن دېدى. ئەمما بەئد. جەزمەن سىلىنىڭكى بۇرادىرىڭلار. ئەمدى بۇ يەردە ئىخۋانەكۇم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئەنسار ۋە مۇھاجىر. شۇنىڭدەك، مەككىدە يېڭىدىن مۇسۇلمان بولغانلارغا خىتاب قىلىپ، سىلىنىڭكى قېرىندىشىڭلار دەپ، ھاۋازىن تائىپتىن كەلگەن كىشىلەرنىڭ ئۆزى قېرىنداش دېدى. بۇ يەردە قېرىنداش دېدى، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇلار مۇسۇلمان بولۇپ كېتىپتىكەن. مانا مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزىنى نېمە دېدى بۇلار؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇلار قېرىنداش، سىلىنىڭكى دىنىي قېرىندىشىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى ئاتىدى. ئاتىغاندىن كېيىن، سىلىنىڭكى دىنىي قېرىندىشىڭ بولغان بۇ كىشىلەرنىڭ ئۆزى مانا بىزگە تۆبە قىلىپچۇ كېپتۇ. يەنى ئۇلار مۇسۇلمان بولدى، خاتالىقنىچۇ تونۇدى، ئىسلام دىنىغىچۇ كىردى. جەزمەن مەن كۆردۈم، مەن ئۇلارغا ئۇلارنىڭكى ئولجا ئېلىنغان كىشىلىرىنى قايتۇرۇپ بېرىشىنى كۆردۈم. مەن شۇنچە ئويلاندىم. شۇنچە پىكىر قىلدىمچۇ بىلدىم، دېدى. ئانداق بولغاندىكىن، كىمكى سىلىنىڭ ئىچىڭلىدىن شۇكى بۇ ئىشقا، ئۆزىنىڭكى قولىدىكى ئولجىدىكى ئۆزىنى مەندەك قايتۇرۇپ بېرىشكە مانا بۇنى ياخشى كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلسۇن ئۇنى، ئۇ ئىشنى چۇ قىلسۇن. يەنى شۇ ئىشنىڭ ئۆزىنى ئۆزى تايىپ قىپتۇ. يەنى رەسمىي قەلبىدە پاكىز، ئۇنى ياكى ئۇنداق مۇنداق ئەمەس، خالىس لىۋەجھىللا دەپ مانا ئازاد قىلىپ ئۇنى قويۇۋېتىپتۇ. قويۇۋەتكەن بولسا بۇ ئىشنى قىلسۇن. كىمكى ياخشى كۆرسە بۇ كىشى ئۆزىنىڭكى بىر نېسىۋىسىغا، يەنى ئۆزىنىڭكى ھازىر ما يەنى قۇلنى بىزگە ھازىر بېرىدۇ. بەرگەندىن كېيىن ئۆزىنىڭكى بىرىنىڭكى ما مېنىڭكى نېسىۋىم قالىدۇ بىزدە دەيدۇ. مانا ھەتتاكى بۇ ئادەمگە شۇ نېسىۋىسىنى مانا ئاللا تائالا بىزگە مانا بىرىنچى قىلىپ ئولجا قىلىپ بەرگەن، ئۇرۇشسىز ئولجىلىق قىلىپ بەرگەن نەرسىنىڭكى بىرىنچىسىدىن بىز شۇ بىزگە ئاشۇ قولدىكىنى ئازاد قىلغاندىن كېيىن بىزگە قېلىپ قالغان بىر ئۈلۈش بار، يا ئىككى قول، يا ئۈچ قول دېگەندەك. مانا ئۇ نەرسىنى ئۇ ئادەم شۇنى قىلسۇن. شۇنى شۇ قىلسۇن. ھە، مەن مانچىنى بەردىم دەپ يازدۇرۇپ، كۆڭلى پۈكسۇن، بىزگە دېسۇن. دېگەندىن كېيىن بىرىنچى قېتىم بىزگە، بۇنىڭدىن كېيىن بىرىنچى قېتىم كەلگەن ئاشتاق ئۇرۇشسىز كەلگەن ئولجا بولغان بولسا، شۇ ئولجىدىن مانا ئاشۇنداق، مانا ئاشۇ، ئاياللار، كىچىك بالىلار بولۇپ قالغان بولسا، بىز ئۇنىڭغا مۇشۇنىڭدىن شۇ بېرىمىز. ئۇنداق بولسا مۇشۇنداق شۇ قىلسۇن، دېدى. دېگەندىن كېيىن ئادەملەر بىر ئىتتىپاقلا ھەممىسى دېدىكى، تەييەبنە زالىكە. مانا بۇ ئىشقا بىزنىڭكى كۆڭلىمىز مانا رەسمىي تەييىپ بولدى، پاكىز بولدى. ئۇنىڭدا ياكى ئۇنداق، مۇنداق دېگەن بىر گەپچۇ يوق، دېيىشتى. دېيىشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننا لا نەدرى مەن ئەزىنە مىنكۇم مىممەن لەم يەئزەن. فەرجىئۇ. ئۇندىن شۇنداق دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بىز سىلىنىڭ ئىچىڭلىدىن مانا ماقۇل دېگەن ئادەم بىلەن ماقۇل دېمىگەن ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلالمايدۇ، ئۇنى شۇ بىلمەيمىز. ھازىر ھەممەڭلار ئاۋاز ۋاي، ۋاي بولىدۇ، بولىدۇ دېدىڭلار. ئۇنداق كىم، كىم ماقۇل دېدى، ئۇنى شۇ ماقۇل دېمىدى، بۇنى ئېنىق بىلىش بىلمەيمىز. بىلمىگەندىن كېيىن، ئۇنداق بولسا قايتىڭلار ھازىر. ھەتتاكى قايسى كۆتەرسۇن بىزگە، سىلىنىڭكى مەسئۇلۇڭلار سىلىنىڭ ئىشىڭنى كۆتەرسۇن. ئۇرۇپا دېگەن يوق، بۇ ھەدىس ئاساسىدا يۇقىرىدا بىر قانچە قېتىم ئۆتتى ئەمدى. مانا بۇ سىلىنىڭكى ئىشلىرىغا مەسئۇل بولغان، يەنى ئۇرۇپا دېگەن ئەرىپۇننىڭ جەمئىيىسى. ئەرىپۇن دېگەن بىر قەبىلىنىڭكى ئىچكى ۋە تاشقى ئىشلىرىنى ھەممىنى بىلىدىغان، چۈشىنىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى بىر-بىرلەپ، بۇ نېمە دەيدىكەن ئەرەبچىدە؟ ئەرىپۇل قەۋمى دەيدىكەن. بۇنىڭكى جەمئىيىسى ئۇرۇپا. ئۇرۇپا بولغاندىكىن، مانا سىلىنىڭكى ئىچىڭدە مەسئۇل بولغان، سېنىڭ ئىچكى ئەھۋالىڭنى ھەممىنى تولۇق بىلىدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى سېنىڭكى ئىچىڭدە گېپىڭنى ئېلىپ، ھەر بىرسى، مانا ۋەكىل بولۇپ، ماڭا سېنىڭ گېپىڭنى ئېلىۋەتسۇن. ئۇ چاغدا ھەممەڭلار كەلگەندە كىم قىلدى، كىم ئۇقمايمىز بىز بۇنى دېدى. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ئۇلار مانا ئادەملەر قايتتى. ھېلىقى ئۆمەك پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا تۇرغان ئادەملەر ئۆزىنىڭكى قەبىلىسىدىكى قالغان، قېلىپ قالغان يەردىكى ئادەملەرگە نېمە قىلدى؟ ئۇلار قايتىشتى. قايتىشىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ، بۇلارغا، ئۇلارنىڭكى مەسئۇللىرى شۇ گەپ قىلىشتى. گەپ قىلىشىپ، مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئىش بولدى دېدى. دېگەندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن قايتتى، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قېچقان. قايتىپ، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەۋەر بەردىكىن، جەزمەن بۇلار. مانا جەزمەن بۇلار مانا تايىپ بولدى. يەنى بۇ ئىشقا بۇلار نېمە بولدى؟ خوش بولدى ۋە ئۇنىڭغا نېمە دېدى؟ ئۇلار رۇخسەت بەردى دەپ ھەر بىر قەبىلە، ھەر بىر نېمە، قوشۇن، ھەر بىر بۆلەك مۇشۇ كىشىلەرگە ئايرىم-ئايرىم نېمىسى بارتتى، مەسئۇللار بارتتى. شۇ مەسئۇللارنىڭكى ئۆزى مانا بەشتىن ياكى 10دىن، 100دىن دېگەندەك ئادەملەرگە ھەر بىرسى بىر مەسئۇل بولىدۇ. مەسئۇل بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ھەممە شۇ يەرگە بېرىپ ئاندىن كېيىن بۇنى ئاڭلاپ، ھەر بىرسى بىلەن كۆرۈشۈپ، ئايرىم-ئايرىم، ئايرىم كۆرۈشۈپ، مۇشۇنداق قىلغاندىن، ۋاي يا رەسۇلۇللا، بۇنى ھەممىسى مۇشۇنداق دېدى، مانا ھەممىسى ماقۇل دېدى، دەپ مۇشۇنداق دېيىشتى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۇرۇش بولغان ۋاقتىمىزدا، ئۇرۇش بولغان ۋاقتىمىزدا، ئۇ چاغنىڭ دۇنيادا ئومۇميۈزلۈك ئېقىۋاتقان ئىشنىڭ ئۆزى، قايسى تەرەپ غەلىبە قىلغان بولسا، مەغلۇپ بولغان تەرەپلەرنىڭ ئۆزىنى ئەر كىشىنى ئۆلتۈرەمدۇ، قانداق قىلسا مەيلى. شۇنىڭدەك مانا ماللىرىنىڭكى ھەممىسىنى، زېمىنلىرى، ماللىرىنىڭ ھەممىنى مۇسادىرە قىلىۋاتقان گەپ. شۇنىڭدەك ئۇلارنىڭكى ئۇرۇشقا چىقمىغان مانا ئاياللىرى، كىچىك بالىلىرىنىڭ ھەممىنى ئۇنى قۇل قىلىپ، نېمە قىلىدۇ؟ ئۇنى مال قىلىدۇ. قۇل قىلدى دېگەن گەپ، مال دېگەن گەپ، پۇل دېگەن گەپ. مانا مۇشۇنداق پايدا ئالىدىغان گەپ. پايدا ئالغاندىكى بۇلارنىڭكى ئۆزى، مانا ئۇرۇش قىلدى دېگەن بىرىنچىسى، مۇسۇلمانلار ئۇرۇش قىلىپ قالغان بولسا، ئاشۇنداق كاپىرنىڭ ئۆزى غەلىبە قىلغان بولسا، ما دۇنيادا ۋە ئۇ دۇنيادا مۇجاھىد بولۇپ، ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، جەننەتكە كىرىدىغان مۇكاپاتنى ئالىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ما دۇنيانىڭ ئۆزىدە مانا قايتىپ كەلگەن بولسا، تىنچ-ئامان غازى بولغان بولىدۇ. غازى بولۇپ، شۇ ئېتىبارلا بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلغاندىكىن، ھەممىسى ئاللادىن ساۋاب ئېلىپ بولىدۇ، ئۇرۇش قىلدى دەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مال-مۈلۈكتىن ئىبارەت بولغان پۇل، مالنى شۇ تاپىدىغان گەپ. ئۇنى قاراپ، ئاندىن كېيىن ھەر ئادەم ئۆيگە قايتقان ۋاقتىدا بىر ئىككىدىن يا بەش-ئالتىدىن يا بىرەردىن مۇشۇنداق قۇل، بىر قانچىدىن مۇشۇنداق قوي، كالا، مانا ئالتۇن، كۈمۈشتىن تارتىپ بىللە ئۆيگە ئاپىرىدىغان گەپ. شۇڭا بۇ ئادەملەر بۇنداق پايدا ئالىدىغان گەپ. ئۇلار ئاندىن رۇخسەت بەردى دېيىشتى. شۇنىڭ بىلەن ئۇلار قانداق قىلدى؟ ئۇلارمۇ ئەسىرگە چۈشكەن پۈتۈن كىشىلەرنىڭ ئۆزىنى ھاۋازىن قەبىلىسىدىن ئىبارەت بولغان بۇ كىشىلەرگە نېمە قىلىپ بەردى؟ ئۇنى تاپشۇرۇپ ئازاد قىلىۋەتتى. دەيدۇ ئەمدى. فهذا الذي بلغنا سبي هوازن. مانا بۇ ئانداق بىر نېمەسىكى بىزگە ھاۋازىن قەبىلىسىدىن، مانا ھاۋازىن، مانا قەبىلىسىدىن ئولجا ئېلىنغان كىشى ھەققىدە يەتكەن نەرسە مانا مۇشۇ شۇ دەپ، مانا كىم دېدى بۇنى؟ ئىبنى شىھاب رەھمەتۇللا ئەلەيھ، يەنى زۆھرى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە ئىبنى شىھاب ياكى بولمايدۇ ئۇرۋە دەيدۇ. مانا ھەدىس بايان قىلىپ بەردى، بۇ يۇقىرىقى ھەدىستە ئابدۇللا ئىبن ئۆمەر. ۋە بولغان ئىدى، ئابدۇللا شۇ ئەسكەرنىڭ ئىچىدىچۇ بار ئىدى. ئىچىدە بولغاندىن كېيىن بۇ تەپسىلىي ئەھۋالنى بۇمۇچۇ ئاشتاقچۇ بىلىتى، بۇمۇ مۇشتاقچۇ، ۋاي شۇنداق دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ ھاۋازىن قەبىلىسىنىڭ ئۆزى، بۇ نېمە بۇ؟ ئەرەب. ئەرەب بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھاۋازىن قەبىلىسىنىڭكى كىچىك بالىلىرىنى ئولجا ئالغان. ئولجا ئېلىپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن بۇنداق قىلساق بولمايدىكەن دەپ بۇنى نېمە قىلغان؟ ئۇ ئازاد قىلغان. بۇنداق بولغاندىن كېيىن ھەدىيەچۇ قىلىۋاتقان. مانا مۇشۇنداق قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. دېدى ئىبنۇ، يازدىم مەن ناپى دېگەن ئادەمگە، بىر مەكتۇپ يازدىم. مەكتۇپ يازغاندىكى شۇڭا بۇ ماڭىمۇ نېمە قىلدى؟ بىر مەكتۇپچۇ يازدى. مەكتۇپ يازىپ نېمە دېدى؟ مانا بۇ ھېلىقى شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئەرەبلەرنى قۇل قىلساق بولامدۇ، قۇل قىلساق بولامدۇ، بولمامدۇ، قۇل بولامدۇ، بولمامدۇ دېگەن بىر ئىختىلاپ بولغان بىر مەسىلە ئىكەن. مۇشۇ توغرۇلۇق مانا بۇ ھېلىقى ئىبن ئەۋن دېگەن ئادەم ناپى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىگە، ئۆزى ئايرىم بىر يەردە تۇرىدىكەن، بۇنىڭ مەكتۇپ يوللاپتۇ. بۇنى جاۋاب بەرگەن بولساڭ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مانا ناپى ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر نېمىگە، بۇ ئىبن ئەۋن دېگەن ئادەمگە بۇنىڭ تۆۋەنكى ۋەقەنى شۇ ھېسى شۇ بايان قىلىپ يېزىپ بەردى. ئەۋەتىدۇ. نېمە دەپ؟ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا تۇيۇقسىز، مانا ھۇجۇم قىلغان ئىدى، بەنى مۇستەلىق دېگەن قەبىلىنىڭ ئۆزىگە ھۇجۇمچۇ قىلغان ئىدى. بەنى مۇستەلىق دېگەن ئۇرۇشنىڭكى ئۆزىگە. ئەمدى بۇ بەنى مۇستەلىق دەپ مۇشۇ تارىخىي ھىجرەتنىڭ 8-يىلى بولغان بىر ئەھۋالكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەنى مۇستەلىق دېگەن گەپ، يەنى سەلەق دېگەن گەپ بولىدىكەن، ئۇنىڭكى ئەسلى ئىسمى باشقا ئىكەن. سەلەقە يەسلىقۇ دېگەن ئەرەبچىنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى نېمە بولدى؟ يەنى ئاۋاز بەك چىقتى، چىرايلىق چىقتى دېگەن بىر مەنىدىكەن. ئۇ يەردىكى ئادەم شۇنداق چىقىدىكەن. شۇ ئېتىبارى بەنى مۇستەلىق دېگەن بۇ گەپنى قىپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى قەبىلىسى بىر قانچە كىشىلەرنىڭ ئۆزى بىرلىشىپ، بىز ما مەدىنەگە ھۇجۇم قىلىمىز دېگەن ۋاقتى ئىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ، شۇ كۈنى بىلەن بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ئەسكەرلەرنى، يەنى ساھابىلەرنى تەشكىللەپ، ئۇلار بىلەن ئۇرۇش قىلىشقا ئەۋەتىدىكەن. شۇ ئۇرۇشنى دەيدۇ ئەمدى. مانا شۇ ۋاقىتتا ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاغارە يۇغىرى ئىغارەتەن دېگەن، يەنى تۇيۇقسىز ھۇجۇم قىلىش. يا، بولۇپمۇ نېمە ۋاقىت ئۆزىدە سەھەر ۋاقتى بولىدىغان ئىش. بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئاغارە، يۇغىرى ئىغارەت دەيدۇ. مانا بەنى مۇستەلىقنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە بېرىپ، شۇڭا بۇلارغا نېمە قىلدى؟ تۇيۇقسىزچە ھۇجۇم قىلدى. ۋاھالۇكى ئۇلار نېمە ئىدى؟ غاررۇن. مانا ئۇلارنىڭكى ئۆزى غاپىل ھالەتتە ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلەمدۇ، كەلمەمدۇ، ئۇرۇشتا بىخەۋەرتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، جەنۇبتىراق ماڭغان بولسا، ماڭغان ۋاقتى ئۆزىدە بىز پالان يەرگە بارىمىز، جەنۇبقا بارا پالان دېمەيتتى. دېمەي، ئۇنى نېمە دەيتتى؟ مەن ئۇرۇشقا بارىمىز يا پالان دېمەيلا، مەن دەپ ھەممىنى ناھايىتى مەخپىي تۇتتى. چۈنكى بۇ ئۇرۇشنىڭكى قانداق بولۇشى، ئۇرۇشنىڭكى مەخپىيەتلىكى بەك نېمە ئۇ؟ مەخپىيەتلىك بەك مۇھىم. شۇنىڭ بىلەن ئۇنى ئۇقمايدۇ-دە ئەمدى، ئۇنى نېمە قىل. شۇنىڭ بىلەن مانا ئۇلارنىڭكى، مانا چارپايلىرىنىڭكى ئۆزى سۇغۇرۇلۇۋاتىدۇ سۇغا. قاراپ باقسا ئۇلار غاپىل، بىخەۋەر. مانا ئۇلاقلارنى سۇغۇرىمىز دەپ ھەممىسى قۇدۇقنىڭ ئەتراپىدا، كۆلنىڭ ئەتراپىدا مۇشۇنداق تۇرغان. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلارغا مانا تۇيۇقسىز ھۇجۇم قىلىپ، ئۇلارنىڭكى قانداق قىلدى؟ مانا ئۆلتۈردى ئۇلارنىڭكى مۇقاتىللىرىنى. ئۇلارنىڭكى ئۇرۇش قىلالايدىغان ئادەملەرنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ ئۇنى ئۆلتۈردى. ۋە ئولجا ئالدى، ئۇلارنىڭكى كىچىك بالىلىرىنىچۇ ئولجا ئالغان ئىدى. مانا يەتكەن ئىدى شۇ كۈنلەردە جۇۋەرىيە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنلەردە مانا جۇۋەرىيە دېگەن ئايالغا نېمە قىلغان ئىدى؟ يەتكەن ئىدى. يەنى ئەسابە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھېس بولۇپ ياكى چىققان ئىدى ياكى ئاياللىققىچۇ ئېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشچۇ نېمە قىلغان ئىدى؟ يەتكەن ئىدى دەيدۇ ئەمدى. مانا ھەدىس بايان قىلىپ ماڭا بۇنى ئابدۇللا ئىبن ئۆمەر. ئەمدى يۇقىرىدا ئابدۇللا ئۆمەرنىڭكى ھەدىسى، ما تۆۋەنكى ھەدىسكەن. ئانىڭدا مانا ھاۋازىن ئولجىلىرىدىن يەتكەن نەرسە بىز مۇشۇ دېدى. ۋە دېدى ئەنەس، دېدى ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن. پادەيتۇ نەپسى ۋە پادەيتۇ ئەقىلەن دەپ شۇنداق دەپتىكەن. مەن مېنىڭ نەپسىمنى ۋە ئەقىل دېگەن مېنىڭكى جىيەنىمنىڭكى ئۆزىنى مەن مال بېرىش ئارقىلىق نېمە قىلدىم، بۇنى قۇتۇلدۇردۇم دەپ مۇشۇنداق دەپتىكەن. ئانداق بولغاندىكىن بۇ دۇرۇس دەيدۇ. ئەمما يەردە مانا، دېدى بۇ ھېلىقى ناپى. ھېس بايان قىلىپ بۇنى ئابدۇللا ئىبن ئۆمەر ماڭا. ۋە بىرتى ئابدۇللا مۇشۇ ئەسكەردىچۇ بار ئىدى. يەنى بەنى مۇستەلىق دېگەن ئۇرۇشنىڭكى ئۆزىدە بولغان ۋاقتى ئۆزىدە بۇ ئۇرۇشتا نېمە ئىدى؟ مانا بارچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بەنى مۇستەلىقتىن ئىبارەت بولغان قەبىلىنىڭ ئۆزى ئەرەب قەبىلىسى. ئەرەب قەبىلىسى بولغاندىكىن شۇ ئەرەبلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە بۇ ھېلىقى ئۇرۇش قىلغان چوڭ ئادەملىرىنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى كىچىك بالىلىرى ئولجا ئېپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئولجا ئېلىش نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، ئۇ خاتاچۇ ئەمەسكەن دەيدۇ. ھەتتاكى شۇنىڭكى قاتارىدا جۇۋەرىيە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى كېيىن ئالغان، مانا بۇ ئايالنىڭكى ئۆزىمۇ شۇ قاتاردا بولۇپ، بۇ جۇۋەرىيەنىڭكى ئۆزى شۇ بەنى مۇستەلىقنىڭكى قەبىلىسىدىكى چوڭ بىر سەييىدنىڭكى قىزى ئىكەن. سەييىدنىڭ قىزى بولغاندىكىن بۇ ئايالنىڭكى ئۆزى شۇ ئۇرۇشقا قاتناشقان بىر ساھابىنىڭكى ئۆزىگە چۈشۈپ قالىدىكەن. چۈشۈپ قالغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن دېيىشىپ، مەن بىر پۇل تېپىپ بەرسەم، پۇل بەرسەم ساڭا، مېنى ئازاد قىلساڭ دەيدىكەن. دېگەندىن كېيىن ماقۇل دەپ دېيىشكەندىن كېيىن بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ماقۇل دەپ، بۇنىڭدىن ياخشىسى بولامدۇ دېگەن ۋاقىت، نېمە ياخشى يا رەسۇلاللا دېگەن ۋاقىت ئۆزىدە، مەن ئۇنداق بولسا سىزنى، مەن سىزگە، مەن پۇلنى ئېلىپ مەن سېتىۋالىمەن. سىزنى سېتىۋالىمەن. سېتىۋالغاندىن كېيىن ئاندىن كېيىن سىزنىڭكى نىكاھىڭىزنى مەن ئالىمەن دەيدۇ. ۋاي بولىدۇ دەيدۇ. ۋاي بولىدۇ دەپ مۇشۇنداق دەيدىغان رىۋايەت بار. ئەمدى يەنە بىر رىۋايەتتە بۇ جۇۋەيرىيە دېگەن ئايالنىڭكى، ئەسلى جارىيەتۇننىڭكى تەسغىر جۇۋەيرىيە. بۇ ئايال ناھايىتى چىرايلىق، گېپى سۆزى بەك تاتلىق بىر ئايالكەن. بۇ ئايال بولۇپ ئائىشەنىڭ گېپى باركەن، مەن بۇ ئايالنى كۆرۈپلا، بۇ قانداقكى ئەر كىشىلەر شۇنداق كۆرگەن ھامانلا ئاياللارنى شۇنداق قىزىپ قالغاندەك، مەن پەيغەمبەر مۇشۇنداق بولۇپ قالغان ئوخشايدۇ دەپ سەل كۆڭلۈم بىر ئارام بولغانتى دەيدۇ. دېگەندەك مۇشۇنداق بولدى. شۇ پەيغەمبەر بۇ ئايالنى ئالغانتى دېگەنلىدەك مۇشۇنداق رىۋايەتچۇ باركەن. ئەمدى شۇنىڭ بىلەن ياكى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى، بۇ ئايالنىڭكى، ئەمدى ھېلىقى قەبىلىنىڭكى باشلىقى بولغان ئادەم، ئۇمۇ تۇتۇلۇپ، ئۇنى قىلغاندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرىپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئازاد قىلىپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى دېيىشى بىلەن، ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېيىشى بىلەن بۇ يەردە نىكاھ قىلىپچۇ ئالغان دېگەنلىدەك مۇشۇنداق رىۋايەتمۇچۇ باركەن ئەمدى. ئەمدى بۇ ھەدىس يەنە باشقا يەردە يەنە نېمە قىلىدۇ، كېلىدۇ. بۇنىڭدىكى ئاتىسى مۇشۇ ئۇرۇشتىن كېيىن بۇ نېمە بولغان؟ مەن بۇنىڭدا مۇسۇلمان بوپتىكەن بۇ ئادەم. دېدى ئىبنۇ مۇھەيرىز، كۆردۈم مەن ئەبا سەئىد رازىياللاھۇ تائالانى، كۆرۈپ سورىدىم مەن ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالانىدىن سورىدىم. سورىغان ۋاقتىمىزدا نېمىنى سورايدۇ بۇلار؟ يەنى ئەرەبلەرنىڭكى ئۆزىنى قۇل قىلىشقا بولامدۇ، بولمامدۇ دېگەندەك مەسىلە. دېگەندىكى دېدى ئەبۇ سەئىد. بۇنىڭدا مېنى بەنى مۇستەلىق ئۇرۇشى ئىكەن. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بەنى مۇستەلىق ئۇرۇشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللىچۇ چىقتۇق. چىققاندىن كېيىن بىز مانا ئەرەبلەرنىڭكى ئولجىلىرىدىن بولغان بىر ئولجىغىچۇ يەتتۇق دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى ئولجا ئېلىنغان ئولجىدىن بولغان بۇنىڭغا يەتتۇق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئەرەبلەر نېمە بولىدىكەن ئۇ، مانا بۇ قۇلچۇ بولىدىكەن. شۇنىڭ بىلەن ئىشتىھا قىلدۇق بىز ئاياللارغا. ئەمدى ئۇ يىراقراق بىر يەرگە ئۇ قەبىلىنىڭ ئۆزى بىر قانچە، يەنى 10 نەچچە كۈن. شۇنىڭ بىلەن بىز ئاياللارغا بىز ئىشتىھا قىلغانتۇق. يەنى ئاياللاردىن ئايرىلىپ قالغانتۇق، يەنى ئۆيدىن چىقىپ. شۇنىڭ بىلەن بىزگە مانا ئۇزبەت، مانا بۇ ھېلىقى ئۇزبەتكى، يەنى نېمىسىز، ئايالسىزلىق، يەنى ئەھلىسىزلىكتىن ئىبارەت بولغان، مانا بۇ ئىشنىڭ ئۆزى بىزگە ناھايىتى ئېغىر كەلدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئاياللاردىن ئايرىلىپ قالغاندىن كېيىن بۇ بىكارچىلىقنىڭ ئۆزى، يەنى بوش، يەنى بۇ تۇللۇقنىڭ ئۆزى بىزگە بەك نېمە كەلدى، ئېغىر كەلدى. ئېغىر كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ۋە ياخشى كۆردۇق بىز، مانا ئەزل قىلىشنى. ئەزل قىلىشنى نېمە قىلدۇق؟ ياخشى كۆردۇق. ئەمدى ئەزل قىلىش دېگەن نېمە؟ ئەزل قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ئەر-ئايال، مانا ئەر-ئايالداشلىق قىلغان ۋاقتى ئۆزىدە، رەسمىي ئەردىن ھېلىقى نېمە كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇنىڭكى ئۆزىنى، مانا شۇ ئايالنى نېمە قىلماي، سىرتقا چىقىرىۋېتىش. ئەزل دېگەن بىتەرەپ قىلىش دېگەن گەپ. بىتەرەپ قىلىش بولغاندىن كېيىن ئۇ نەرسىنى ئايالنىڭ ئۆزى ھامىلىدار بولۇپ قالمىسۇن دەپ بۇ ئىشنىچۇ قىلىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەزلچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن سورىدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بۇ ئىشنى سورىدۇق. ئەمدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما گەپنىڭ دېيىشىنىڭ ئۆزى، مانا ئولجا ئېلىنغان ھەر قانداق كىشىنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭ مۈلكى بولغان بولىدۇ. مۈلكى بولغاندىن كېيىن شۇنىڭ ئىچىدە، مەسىلەن، ئاياللار ياكى قىز-بالىلار بولغان بولسىمۇ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزى مۈلكىدەك بولۇپ، مانا قانداق ئىشلەتسە بولىدىغان گەپ. ئەمدى بۇنىڭكى ئۆزىدە جەزمەن مانا ئولجا ئېلىنغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ياكى قۇللارنىڭكى ئۆزىنى مانا قۇل ئېلىپ سېتىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن مانا نىكاھ، يەنى جىنسىي مۇناسىۋەت قىلىش ئۈچۈن جەزمەن ئالغاندىن كېيىن، مانا ئۇ قۇل بولۇپ قالغان بولسا، بىر ھەيز ۋاقتى ئۈچۈن ئۆتۈش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەم ئاندىن جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسىچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاڭلىشىپ بولغان ھالەتتە بۇ ئادەمنىڭكى ئېلىشتىن بۇرۇن باشقا بىر ئادەم بىلەن ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ھامىلىدار بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى قورسىقىدىكى بالا ئا ئادەمنىڭكى. ئۇنداق بولماي، ئاندىن بۇ ئادەم قولىدا قالدى، بۇ ئادەم قولىدا بالىچۇ بولۇپ قالدى. بۇنىڭ ئۈچۈن مانا بۇ قۇل ئاياللارنى مۇشتاقچۇ قىلىش كېرەك. قانداقكى مانا ھۆر ئاياللارغا ئۈچ ھەيز پەرز بولغاندەك، مانا بۇ قۇل ئاياللارنىڭكى ئۆزىگە مانا بىر ھەيز نېمە قىلىش كېرەك، بۇ چاغدا تۇتۇش كېرەك دەيتتى. ئەمدى ئولجا ئېلىنغان ئاياللارنىڭ ئۆزى، قىز بالىلارنىڭ ئۆزى بالاغا يەتكەن، بۇ مۇشرىك بولغان بولسا، مەيلى ئولجا ئېلىنسۇن، مەيلى ئېلىنمىسۇن، بۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت قىلىشقىچۇ قەتئىي بولمايدۇ. جىنسىي مۇناسىۋەت قىلىشقا بولمايدۇ. بۇ توغرىلىق نېمە بار؟ قۇرئانى كەرىمدە مانا، «ۋەلا يەنكىھۇننە ھەتتا يۇئمىننە.» سىلەر ئۇلار مانا مۇئمىن بولغان قەدەر سىز نىكاھ، يەنى جىنسىي مۇناسىۋەت ئىشنى قىلماڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن، ئۇلار مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇلار بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە، قۇل بولسىمۇ، ئۇ چاغدا بولىدۇ. ئەمما مۇشرىك بىلەن قەتئىيچۇ بولمايدۇ. مەيلى قۇل بولسۇن، مەيلى قۇل بولمىسۇن، ئۇلار بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشكە ياكى ئۇلارنى ئېلىشقا، بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئۆزىنىڭكى قۇل ھالەتكە چۈشۈپ قالغان مۇشۇنداق ھېلىقى ئاياللىرىنىڭكى، قىزلىرىنىڭ ئۆزىنىڭ ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت قىلىشقا دۇرۇس ئەمەس. بۇنىڭدىن باشقا نورمال ھۆر ئايالنىڭ ئۆزىنى مەيلى قەتئىي ئېلىشقا قەتئىي دۇرۇس ئەمەس ئىسلام دىنىمىزدا. بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى كاپىرنىڭكى قىزلىرى بىلەن نىكاھ قىلىش قەتئىي بولمايدۇ. بۇ تۈپتىن نېمە؟ ھارام. شۇنىڭدەك مانا مۇسۇلمانلارنىڭكى قىز ئاياللىرىنىڭ ئۆزى كاپىر بولغان مۇشرىكلار بىلەن نىكاھ قەتئىي يۈرمەيدۇ. قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ مۇتەبەر ئەمەس. بۇ ئېغىر نېمە؟ ھارام. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىش بولمىسىمۇ شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق ئىش قىلغانمۇ دېسە، ئۇ چاغدا ئۇرۇش ۋاقتى ئۆزىدە جىددىي مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا ئىپتىدا ئىسلام مۇشۇنداق ۋاقىتتا بوپتىكەن دېگەن گەپنى نېمە قىلىپ بۇ يەردە چۈشىنىمىز. بەزەنلىرى مۇشۇ گەپكە ئاساسەن ئولجا ئېلىنغان ھاماناملا مەيلى ئۇ ئايالنىڭكى ئۆزى ئاشۇ مۇسۇلمانلا بولسا جىنسىي مۇناسىۋەت قىلسىڭىز بولىدۇ دەپ مۇشۇنداق قارايدۇ. بەزىلەر ياق، ئۇنداق قىلساق بولمايدۇ. ئۇنىڭ ھېچ بولمىدى دېگەندە بىر ئادەت، بىر ھەيز ۋاقتى، يەنى بىر ئايغىچە ۋاقىت ئۆتسۇن. بىر قېتىم ھەيز كىرىپ بولسۇن، ئۇنىڭدىن كېيىن بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇ ئەزل مەسىلىسى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىز سورىدۇق. ئەمدى ئۇلار قانداق قىلىدۇ؟ ئەگەر ئولجا ئېلىنغان قۇللار ئاياللارنىڭ ئۆزىنىڭ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، شۇنىڭ بىلەن بىر بالا تۇغۇلۇپ قالغان بولسا، ئۇ ئايالنىڭ ئۆزى قانداق بولىدىغان گەپ؟ ئۇ ئادەمنىڭ ئۇممۇل ۋەلەد بولۇپ، ئۇممۇل ۋەلەد بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنى ساتالمايدىغان گەپ. ساتالماي يا ھەۋە قىلىپ قالالماي، ئاشۇنداق تۇرىدىغان گەپ. ئەمدى بۇلارنىڭكى ئولجا ئالغاندىن كېيىن دەرھال ئۇنىڭدا پۇل، ئالتۇن، كۈمۈشنىڭكى باراۋىرى بۇ ساتىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ نېمە قىلىپ قالمىسۇن، قورسىقىدا بىر بالا قېلىپ قالمىسۇن دەپ ئەزل قىلغان گەپ. ئەزل قىلغاندىكىن شۇڭا بۇ ئىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدۇق دەيدۇ. سورىساق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئەلەيكۇم ئەللا تەفئەلۇ. يوق، سىلىنىڭ ئۈستۈڭلىكى شۇكى قىلماسلىققا. مانا بۇ ئىشنىڭ ئۆزىنى بولمايدىكەن دەپ قىلماسلىققا ھېچقانداق بىر نېمەڭ يوق، بۇنىڭ ھېچقانداق بىر سەۋەب يوق. نېمىشقا؟ قىلماسلىق سەۋەب يوق دېگەن قىلساڭ بولىدۇ. نېمىشقا؟ مەيلى سىز ئەزل قىلىڭ، قىلماڭ، قىلمايمىز دەپ، ئەزل قىلمايمىز دەپ مۇشۇنداق قىلىشقا ياكى ئۇنداق قىلماسلىققا ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭكى پايدىسى يوق. نېمىشقا؟ چۈنكى ما مىن نىسبەتىن كائىنەتىن ئىلە يەۋمىل قىيامەتى ئىللا ۋەھىيە كائىنەتۇ. مانا قىيامەتكىچىلىك ھەر قانداق بىر جانلا بولىدىكەن، مانا قىيامەتكىچىلىك مانا ھەر قانداق بىر جان ئاللا تائالا بولىدۇ دەپ ئاشۇنداق مانا لەۋھۇل مەھپۇزنىڭ ئۆزىدە پۈتكەن بولسا، مانا ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ بولىدۇ. سىز مەيلى ئەزل قىلىڭ، مەيلى ئەزل قىلماڭ. مانا ئاللا تائالا شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئايال بىلەن شۇ ئىشنى قىلغان ۋاقىت ئۆزىدە ئاشۇ ئىشنىڭكى مۇناسىۋىتىدىن مانا بىر جان تۇغۇلىدۇ، بىر بالا دۇنياغا كېلىدۇ دەپ بەركەتكەن بولسا، شۇ ۋاقىت ئۆزىدە سىز ئۇنى نېمە قىلىۋەتتىڭ، ئۇنى ئەزل قىلىۋەتتىڭ، قىلماڭ. ھەر ئىككىلىسى نېمە شۇ چاغ نائىلاج شۇ ۋاقىت ئۆزىدە بالىچۇ تۇغۇلۇپ قالدى، ئەگەر ئاللا تەقدىر قىلغان بولسا. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئەزل قىلىمەن، قىلمايمەن دېگەننىڭ نېمىسى يوققۇ؟ پايدىسىچۇ يوق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغانتى، دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستىكى يەنە نېمىسى يەنە تەپسىل ئەھۋالى، كىتابۇ نىكاھ دېگەنلىدەك مۇشۇنداقچۇ بۇ يەردىچۇ كېلىدۇ. ئەمدى ئەزىل قىلىشتىكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئىش قىلىدىكەن. ھازىرقى مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى مانا ئەزىلنىڭكى بۇرۇنقى زاماننىڭ ئىشى شۇ بولغان بولسا، ھازىرقى زاماندىكى ئەزىل. مەسىلەن، ئاياللارنى تۇغماس قىلىپ، مەسىلەن، بىر ئىشلارنى قىلىش، دارى يېيىش ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىك بار. مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ دېسە، ئۆلىمالىرىمىز ئۆزى بەزىلەر بولىدۇ، بەزىلەر شۇ بولمايدۇ. ئەگەر ئۇ ئاياللارنىڭكى ئۆزى، مەسىلەن، يەنى ئىككىنچى قاتار تۇغۇپ قالغان بولسا، بۇ ئادەم، بۇ ئاياللارنىڭكى، مەسىلەن، ھاياتىغا، بەدەن ساغلىقىنىڭكى ئۆزىگە، سالامەتلىك ئۆزىگە زىيان يەتكۈزىدىغان ئىش بولغان بولسا، مانا بۇ ئىشنى شۇ قىلسا شۇ بولىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ كۆز شۇ قارايدۇ ئەمدى. ئەمما بۇ ئايالنىڭ كۆزىنى ئومۇميۈزى بۇنىڭدىكى قەتئىي تۇغماسلىق قىلىۋېتىش دۇرۇس ئەمەس. قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. ئەمدى چۈنكى ئايالنىڭكى مەلۇم بىر مۇددەتتە بىر كېسىلى بار ياكى دوختۇر بۇنى بەكەتتى. ئۇنىڭغا مەلۇم مۇددەتتىكىچە بۇ ئىشنى بولسا بولمايدىكەن، بالا كىچىككەن ياكى نېمە قىلغان بولسا، ئۇنى كۆزدە تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزىل قىلىشتىن ئوخشىغان ۋە ئەزىلگە ئوخشايدىغان بىر نەرسە قىلسىچۇ بولىدۇ. يەنى تۇغۇتنىڭكى ئۆزىنى كونترول قىلىپ، مانا مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق دېمىسە، ئۇنى قىلىشقىچۇ بولمايدۇ، دەپ مۇنداقچۇ قارىغانلىقىچۇ بار. بۇنىڭدىمۇ ئىختىلاپ بولغان بىر مەسىلە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. مەن ھەمىشە بولىمەن، بەنى تەمىم قەبىلىسىنىڭ ئۆزىنى ناھايىتى ياخشى كۆرىدىغان مۇشۇنداقچۇ ئىش بولۇپ قالدى. ئەمما بەنى تەمىم دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇزائە قەبىلىسىنىڭ ئىچىدە چىققان ئەڭ چوڭ بىر قەبىلە ئىكەن. مۇشۇ قەبىلىنىڭ ئۆزىنى مەن ناھايىتى ياخشى كۆرىدىغانچۇ بولۇپ قالدىم. داۋاملىق دەي. ۋە دەپ ھېس بايان قىلمىدى ماڭا ئىبن سالام. يەنى بۇ ھېلىقى بۇ يەردە يەنە يەتكۈزۈلىدىكەن. دېدى ئەبۇسالام، ئىبن ئەبۇسالام، ئىبن سالام خەۋەر بەردى بىزگە جەرىر ئىبن ئابدۇلھەمىد. بۇ ئادەم بولسا مۇغىرىدىن، بۇ ئادەم بولسا ھارىستىن، ھارىس بولسا ئەبۇ زۇرەيدىن، ئەبۇ ھۇرەيرىدىن. ۋە ئەمماردىن، ئەممار بولسا ئەبۇ زۇرەيدىن ۋە ئەبۇ ھۇرەيرىدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە. مەن ھەمىشە بولدۇم مەن، مېنى ياخشى كۆرىمەن بەنى تەمىم قەبىلىسىنى، مەن ئۈچ نەرسىدىن باشلاپ. مانا مۇنزۇ سالاسىن دېگەن ئۈچ نەرسىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئۈچ خىسلەتنى ئاڭلىغاندىن باشلاپ، مانا بەنى تەمىمنىڭكى قەبىلىسىدىكى ئۆزىنى ياخشى كۆرىدىغان بولۇپ قالدى. دەيدۇ. دەپ ئەمدى مانا ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ھەققىدە. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدىكى، ھۇم ئەشەددۇ ئەلە ئۇممەتى، ھۇم ئەشەددۇ ئۇممەتى ئەلە دەججال. مانا بۇ بەنى تەمىم قەبىلىسى مېنىڭكى ئۈممىتىمنىڭ ئىچىدىكى چىققان دەججاللارغا قارشى، ئەڭ قارشى مانا تۇرىدىغان كىشىلەر بۇلار. دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. چۈنكى دەججالغا قارشى تۇرىدىغان كىشىلەرنىڭكى ئەڭ كۈچلۈكى نېمە؟ دىيانەت ۋە تەقۋا تەرەپتىن ئەڭ يۇقىرى كىشى بولغان كىشىلەر. بىر بۇلار نېمە قىلىدۇ ئۇلار؟ ھە دەپ ھەر قانداق مۇشۇنداق خاتا ئىشنىڭ ئۆزىگە نېمە قىلغان گەپ، قارشى تۇرغان گەپ. مانا بۇلار مۇشۇنىڭ ئۈچۈن قارشى تۇرىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. ۋە كەلدى بۇلارنىڭكى سەدىقىسى كەلدى. بۇلارنىڭكى مانا سەدىقە قىلىپ، يەنى زاكات قىلىپ ئېلىۋەتكەن مۇشۇنداق بىر نەرسە كېپتىكەن. كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھازىھى سەدەقاتۇ قەۋمىنا. مانا بۇ بىزنىڭكى قەۋمىمىزنىڭكى سەدىقىسى دەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن بەنى تەمىمنىڭكى ئۆزى بىزنىڭ قەۋمىمىز دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىگە مەنسۇپ قىپتۇ. مەنسۇپ قىلغاندىن كېيىن يەنى دېمەك، بۇنى نېمە ئىكەن، ئۇ ناھايىتى كاتتا كىشى ئىكەن دەيدۇ. ئەمدى ۋە بېرىتى ئۇلارنىڭكى ئىچىدىنمۇ مانا ئائىشەمنىڭكى قېشىدا بىر ئولجا ئېلىنغان بىر ئايال بارتتى. ئاشۇندىن ئۇرۇش بوپتىكەن. بۇ ۋاقىتتا ئۇلاردىن بىر ئەلچى ئولجا چۈشۈپ قالغان بىر ئايال بوپتىكەن. ئايال بولۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، بۇ ئىشنىڭ بۇنداق بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ئەتىقىھا، سىز بۇ ئايالنى نېمە قىلىڭ؟ ئازاد قىلىۋېتىڭ. چۈنكى بۇ ئايال ئىسمائىلنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بالىلىرىدۇر. يەنى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسلىدىن كەلگەن كىشىلەر بۇ، دەپ بەنى تەمىمنىڭكى قەبىلىسىگە چۈشكەن بىر ئايالغا مانا ئائىشەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دەيدۇ ئەمدى. ما رىۋايەتتە مۇشۇ. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، يا رەسۇلاللا، مەن بىر قۇل سېتىۋېلىپ، شۇ قۇلنى سېتىۋېلىپ بىر ئازاد قىلىپ، ئاندىن كېيىن ساۋاب ئالاي دەيمەن دېگەندىن كېيىن، مانا ئائىشەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، مۇشۇ بەنى تەمىم قەبىلىسىدىن بىر قۇل كەلمەكچى، سىز شۇنىڭدىن ئېلىپ، يا بەنى ئىسمائىلنىڭكى نەسلىدە بولغان بىر قۇلنى ئېلىپ، شۇنىڭدىن ئازاد قىلىڭ دېگەن رىۋايەتلەرمۇ باركەن. يەنى دېمەك، بەنى تەمىم قەبىلىسى ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنىڭ قەۋمىمىز دېدى. بىزنىڭ قەۋمىمىز دېگەندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەنسۇپ بولغان بىر قەۋم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ئولجىلىپ چۈشۈشى نېمە ئىكەن؟ ئۇ نورمال بىر ئىش ئىكەن. دەيدۇ ئىمام بۇخارىي. مانا مۇشۇ يەردە تۆت دانە نېمىنى كەلتۈردى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ؟ مانا ھەدىسنى شۇ كەلتۈردى. مانا مۇشۇ ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق ئەرەبلەرنىڭكى ئۆزىنى قۇل قىلغىنى شۇ بولىدۇ. ئۇلىمۇ قۇل قىلغان ئىنسانلارغا ئوخشاش. بۇ توغرىدا ھېچقانداق پەرق يوق. مەيلى ئۇ باشقا مىللەت بولامدۇ، ئەرەب بولامدۇ، ھەممىسى شۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ فەزلى مەن ئەددەبە جارىيەتەھۇ ۋە ئەللەمەھا. بۇ بىر كىشىنىڭكى پەزىلىتىدىكى بابىدۇر. كى ئۇ ئەدەپ-ئەخلاق ئۆگەتتى بۇ ئادەم ئۆزىنىڭكى قۇل ئايالىغا. ۋە ئۇنىڭغا نېمە قىلدى؟ دىنىي تەلىماتنىڭ ئۆزىنى ئۆگەتتى. ئەدەپ-ئەخلاق قىلىپ، دىنىي تەلىماتلارنى ئۆگىتىپ، بىر قۇل ئايالنىڭ ئۆزىگە قانداق قىلسا، مەيلى بۇ ئېشەكنىڭ ئورنىدا بولغان ھايۋاننى بۇنداق قىلمايمىز دېمەي. بۇمۇ بىر ئىنسان، بۇمۇ بىر مۇسۇلمان. بۇ مۇسۇلمان بولۇشى ئېتىبارى بىلەن مانا جەمئىيەتتىكى خاتا مۇشۇنداق چۈشەنچىگە ئاساسەن بۇ جەمئىيەتتە مۇشۇنداق بولۇپ قالدى. دەپ ئۇنى مانا رەسمىي ئەدەپ-ئەخلاق ئۆگىتىپ، ما قىلساڭ يامان بولىدۇ، ئانداق قىل، مانداق قىل دەپ، مانا ئۆزى ئالاھىدە بىۋاسىتە ياكى ۋاسىتە بىلەن، مانا ئۆزى ياكى بىر يەرگە ئاپىرىپ ئوقۇتۇپ مۇشۇنداقچۇ قىپتۇ. ئەدەپ-ئەخلاق قىلغان بولساڭ، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بۇ ئادەمگە قانداق نېمە بېرىدۇ؟ مۇكاپات بېرىدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىنىڭكى ئۆزى قۇللۇق دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولغان بولسىمۇ، لېكىن قۇل ئىنسانلارنىڭ ئۆزىگە مۇئامىلە قىلىشتا مانا قالغانلارغا ئوخشاش. قالغان مىللەتلەر، قالغان دىيانەت دىنلاردىكى مانا كىشىلەرگە ئوخشاش ئۇنداقچۇ مۇئامىلىچۇ قىلمايتتى. قانداق مۇئامىلە قىلاتتى؟ ئۆزىنىڭكى قېرىنداشلىرىغا ئوخشاش مۇئامىلە قىلاتتى. ئۆزى قېرىنداشقا ئوخشاش، مانا تۆۋەندە كېلىدۇ. مانا بۇ سىلىنىڭ قېرىنداشىڭلار، سىلىنىڭكى قېرىنداشلىرى بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىشنىڭ سەۋەبىدىن ئاللا تائالا سىلىنىڭ قولىنىڭكى تەھدىت قىلىپ قويدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلارغا ياخشى مۇئامىلە قىلىڭلار، نېمە يېسەڭ شۇنى يەڭلار، نېمە كىيدۈرسەڭ شۇنداق مۇئامىلە قىلىڭلار. ھەتتاكى ئۇنى تىللاپ ئۇرۇپچۇ قىلماڭلار. دېگەندەك مۇشۇنداق تەلىماتلارنى ئوتتۇرىغا قويغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيادا قانداقتى؟ دۇنيانىڭ ئۆزىدە ئەسىرگە چۈشۈپ قالغان ياكى قۇلۇپ قالغان ئادەم بولسا، ئۇنى قانداق قىلىدۇ؟ ئۆلتۈرۈۋاتامدۇ، بوغۇپ؟ قانداق قىلسا بىر نەرسە بەرمەي ئۆلتۈرۈۋاتامدۇ، كېيىن بېرەمدۇ، ئۆگىتىشكە ئايەردە تۇرسۇن. بۇنى ئۆگىنىشكە ھەققى يوق. بۇنى ئۆگىنىپ بىر نەرسە ئەدەپ-ئەخلاق نېمە يوق. بۇ ھايۋاندىنمۇ ئۆتە نەرسىلەر. ئۇنداق بولغاندىكىن دەپ شۇنداق مۇئامىلە قىلدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بولسا شۇ ئادەم ئۈچۈن بىر نېمىسى بوپتۇ، قۇل ئايال بوپتۇ. قۇل ئايال بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قۇل ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئائىلىسىگە ئەكىرىپتۇ. ئالەھا. ئائىلىسى. يەنى ئۆزىنىڭكى ئائىلىسىدەك مۇئامىلە قىپتۇ. يەنى بالا-ۋاقىلىرىدەك، بالا-ۋاقىلىرى قانداق كۆيۈنۈپ، مانا قانداق قىلىشقان بولسا، ئۇنىڭغا نېمە قىپتۇ، شۇنداق مۇئامىلە قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭغا ناھايىتى گۈزەل ئىشلارنىچۇ قىپتۇ. مانا كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، گەپ-سۆز، مانا مۇئامىلە، ھەممىنىڭ ئۆزىدە تەلىم جەھەتتە ناھايىتى گۈزەللىك قىپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ ئايالنىڭ ئۆزى نېمە قىپتۇ، ئۇنى ئازاد قىپتۇ. ئازاد قىلغاندىن كېيىن ئۇنىچۇ ئېپتۇ. ئەسلى بۇ ئادەم ئۆزى تەربىيەلەپ قۇل ۋاقتىنىڭ ئۆزىدە تازا ھەممە تەرەپتىن كېلىشكەن، ناھايىتى ئوبدان، ئاڭلىق، سەۋىيەلىك، مانا مۇشۇنداق ناھايىتى سالىھ بىر ئايالچۇ قىپتۇ. قالدىن كېيىن ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزى مۈلكى بولغاندىن كېيىن ئۇنى ئازاد قىلمايلا، ئۆزى ئىشلەتسە بولۇۋېرىدىغان گەپ. لېكىن ئۇنداق قىلماي، چۈنكى ئۇ قۇل دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى بەك ئۇ كەمسىتىپ، يەنى تۆۋەن كۆرىدىغان بىر ھالەت. ئۇنداق بولغاندا بۇ ئادەم يەنە خەير-ئېھسان قىلىپ، مەن ھۆر دەرىجىگە ئەكىچىقاي بۇنى دەپ، مەن مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىگە دەيدۇ، مەن ئۇنى ئېلىپ مۇشۇنداق قىلغان بولسا، مەن بۇ ئادەم ئۈچۈن ئىككى دانە ساۋاب بېرىدۇ. بىرسى قاۋۇ، ئۇنى ياخشى تەربىيەلىدى. ئىككىنچىسى قاۋۇ، ئۇنى ئازاد قىلدى. ئازاد قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى شۇ قىلدى. مانا مۇشۇنىڭغا بىنائەن ئىككى دانە ساۋابچۇ بېرىدۇ. ئانداق بولغاندىكىن، ھەي ئىنسانلار دەيدۇ، ئۆزۈڭنىڭكى قولىدىكى، قول ئاستىدىكى مۇشۇنداق بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزىگە، قىز بالىلارنىڭ ئۆزىگە ناھايىتى ئوبدان مۇئامىلە قىلىڭلار، ئۆگىتىڭلار، مانا ئەخلاقنىڭ دىنىي تەلىماتىنى شۇ بېرىڭلار. بۇمۇ بىر ئىنسان. ئىنسان بولغاندىكىن ھازىرقى مۇشۇ جەمئىيەتنىڭكى ناچار، مۇشۇنداق ئادەتلىرىدىن، ئىنساننىڭكى ئاڭ سەۋىيەسىنىڭ تۆۋەنلىكىدىن مۇشۇنداق بىر جەمئىيەت ياشاۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ سىزنىڭ قېرىنداشلىرىڭلار ناھايىتى ئوبدان شۇ تەربىيەلەڭلار دەپ شۇ دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام. باب قول النبي صلى الله عليه وسلم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى العبيد إخوانكم فأطعموهم مما تأكلون دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنىڭكى بابىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن قۇللارغا، يەنى قۇل ئىگىلىرىگە خىتاب قىلىپ، قۇللار سىلىنىڭكى قېرىنداشلىرىڭدۇر. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە؟ إخوانكم. إخوانكم دېگەن گەپ ئەخۇننىڭكى جەمئىسى إخوان. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى سىلىنىڭكى ئاتا-ئاناڭنىڭ، ئاپاڭنىڭكى قورسىقىدىن چىققان ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللىرىڭغا ئوخشاش. كى بۇ نېمە ئۇ؟ دىنىي تەرەپتىن مۇشتاقچۇ نېمە سىلىگە قېرىنداش. يەنى ئىسلامىي قېرىنداش، ئىمانىي قېرىنداش. ئانداق بولغاندىكىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئۇلارغا سىلى يەن نەرسىدىنمۇچۇ بېرىڭلار. مانا ئۇلار باشقا نەرسە بېرىدىغان، سىلى باشقا نەرسىنى قىلماڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر سۆزى بار. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالا دېگەن، واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتىمۇ قول ئاستىدىكى كىشىلەرنىڭكى ئۆزىگە ياخشى مۇئامىلە قىلىشنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇيرۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق بۇيرۇغاندەك ھەم قۇرئانى كەرىمدە بۇچۇ قول ئاستىدىكى قۇللارنىڭ ئۆزىگىمۇ ياخشى مۇئامىلە قىلىشقا مەن بۇيرۇغان دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇيرۇيدۇ. يەنە نېمە دەيدۇ؟ ھەي ئىنسانلار، ئاللاغا نېمە قىلىڭلار؟ ئىبادەت قىلىڭلار. ئاللاغا ھېچقانداق نەرسە ئورتاقچى قوشماڭلار ئىبادەت قىلىش جەھەتتە. ۋە يەنە ئاللا تائالا شۇ ئاللاغا ئىبادەت قىلىش بىلەن بىللە، مانا سىلىگە بۇيرۇيدۇ ئاتا-ئانىغا ئېھسان قىلىشنى. ئاتا-ئانىغا ھەر نەرسىنىڭكى گۈزەل قىلىشنىڭكى ئۆزىنى، مەن سۆزدە بولسۇن، مۇئامىلىدە بولسۇن، ھەرىكەتتە بولسۇن، ھەر قانداق نەرسىدە بولسۇن، ئەڭ گۈزەلنى نورمال قىلساڭلار قىلىسەن، ئۇنىڭكى ئەڭ ئوبدىنىنى قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. شۇنىڭدەك مانا ئاللا تائالا سىلىنى بۇيرۇيدۇكى، قۇربا ئىگىلىرىگە، يەنى يېقىن تۇغقانلىرى، يەنى نېمە، ئاتىڭىز بىر، ئانىڭىز بىر بولغان تۇغقانلارغا ياخشى مۇئامىلە قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. شۇنىڭدەك يېتىملارغا، مانا ئاتىسى يوق، بالاغەت يەتمىگەن مۇشۇنداق بالىلارنىڭ ئۆزىگە، بۇلارغىمۇ يەنە گۈزەل مۇئامىلە قىلىشقىچۇ بۇيرۇيدۇ. شۇنىڭدەك مىسكىنلەرگە، غېرىب مىسكىنلەرگىمۇ ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىشقا بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا بۇنىڭغا قارىغاندا، مانا ياخشى كىشىلەرنىڭكى ياخشى مانا مۇئامىلە قىلىشتا ئاتا-ئانىسىنى تارتىپ، مانا بۇ ئادەمنىڭكى مانا يېتىم بالىلار بولغان بولسا، غېرىب مىسكىنلەر بولغان بولسا، بۇنىڭ ياخشى مۇئامىلە قىلىشقا بۇيرۇيدۇ. بۇيرۇيدۇ. مانا بۇ ھازىرقى جەمئىيەتنىڭ ئۆزىدە غېرىب مىسكىن، يېتىملار كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئىگە بولمايدىغان، بولۇپمۇ مۇشۇ ھىندىستان جامائىتى، مانا دىنىدا دەيلى، ھىندى دىنىدا ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلارنىڭ ئۆزىدە كەمبەغەللەرنىڭ ئۆزى ئىنسان دېمەيدىغان ئاشۇنداق بىر ھالەتتە مۇئامىلە قىلغان ئىشچۇ بار. بۇنىڭغا قارشى ئىسلام دىنىمىز بۇنى ئۈچۈن ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ۋە والجار ذي القربى. ۋە سىلىگە ئەڭ يېقىن قوشنىلىرىغا نېمە قىلىڭلار؟ ئۇنىڭچۇ ياخشىلىقچۇ قىلىڭلار. بۇنى بۇيرۇيدۇ. والجار الجنب. ۋە سىلىنىڭكى بېقىنىڭدىكى كىشىگە. سېنىڭكى بېقىنىڭدىكى كىشى دېگەن ياكى يېقىندىكى قوشناڭ ياكى سەپەر قىلغان ۋاقتىدا بىللە ئۆتكەن ھەمراھ بولۇپ قالغان نېمىگە كىشىلەرنىڭ ئۆزىگىمۇ ياخشى مۇئامىلە قىلىشقا بۇيرۇيدۇ. شۇنىڭدەك والصاحب بالجنب. مانا بېقىندىكى ئىگىسى بولغان، يەنى پالەچ، ئاغرىق، قوپالمايدىغان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگىمۇ ياخشى مۇئامىلە قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. وابن السبيل. ۋە يولدىكى بالىسى بولغان مۇساپىرغىمۇ ياخشى مۇئامىلە قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. وما ملكت أيمانكم. ۋە يەنە ئانداق بىر نەرسىگىكىن ئىگە بولىدۇ سىلىنىڭكى قولۇڭلار. سىلىنىڭكى قوللىرىڭلار ئىگە بولغان، سىلىنىڭ قولۇڭلار ئىگە بولغان نەرسە كىم ئۇ؟ مانا يەمىنىڭلار، قوللىرىڭلار ئىگە بولغان نەرسە قۇللار. سىلى ئىگە بولغان قۇللارنىڭ ئۆزىگىمۇ ياخشى مۇئامىلە قىلىشقا نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا مانا بۇيرۇيدۇ دېدى. مانا بۇ يەردە ئاللا تائالا سىلىنىڭكى قولۇڭلار ئىگە بولغان قۇللارغىمۇ ياخشى مۇئامىلە قىلىشقا بۇيرۇدى دېگەندىن كېيىن، ئاللا تائالا مانا مۇشۇ قۇرئاندىمۇ شۇنى بەكىتتى. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭ قول ئاستىدا مۇشۇنداق قۇل ياكى بولمايدۇ مۇشۇنداق ئىشلەۋاتقان، مۇشۇنداق خىزمەت قىلىۋاتقان ئادەم بولغان بولسا، مانا ئۇلارغىمۇ ھەر جەھەتتە ياخشى مۇئامىلە قىلغان گەپ، بۇيرۇيدىغان شۇ گەپ. جەزمەن ئاللا تائالا مانا مۇختار ۋە پەخۇر كىشىنىڭكى ئۆزىنى ياخشى كۆرمەيدۇ. ئۆزى كىبىر، مۇتەكەببىر. مەن دېگەن پادىشاھ، مەن دېگەن نېمە؟ پۇل بار ئادەم، ھەرقايسىڭ دېگەن تۆۋەن، غېرىب مىسكىنلارنىڭ ئۆزىنى ياكى يېتىملارنىڭ ئۆزىنى ياكى تۇغقانلىرى ياكى قوشنىلىرى كارى بولماي، مەن دەپ بەك ئالىي كىشى بولۇپ كەتتىم. مەن بۇنىڭ ئارىلاشسام، مەن ئۆزۈم تۆۋەن كۆرۈپ قالىكەنمەن دەپ، ئۆزىنى ئۇلارنىڭكى ئۈستىدىن ئۈستۈن كۆرۈپ، مۇشۇنداق قەلبىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق كەلگەن كىشىلەرنىڭ ئۆزىنى ئاللا ئۈچۈن ياخشى كۆرمەيدۇ. ياخشى كۆرمىگەندىن كېيىن، سىلەر مۇشۇ يۇقىرىدىكى كىشىلەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىڭلار؟ ياخشى مۇئامىلە قىلىڭلار دەپ، ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇيدۇ دەيدۇ. مانا دېدى ئەبۇ ئابدۇللا، قۇرئانى كەرىمدىكى ئايەتتىكى زىل قۇربا دېگىنى نېمە دېگەن گەپ؟ يەنى قەرب يېقىن تۇغقىنى دېگەن گەپ. ئەمدى ۋەل جۇنۇب، ۋەل جارى جۇنۇبى دېدى. جۇنۇب دېگەن بېقىن دېگەن گەپ. جۇنۇب دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى غېرىب دېگەن گەپ. يەنى بىر قوشنىكى جۇنۇب ئىدى دېگەن گەپ. يەنى سەل يىراقراق قوشنا ئىدى دېگەن گەپ. ھازىر ۋەل جارى جۇنۇبى. ۋەل جارى بىل جەنبى. ئەمدى جۇنۇب دېگەن شۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەل جارىل جۇنۇب دېگەن نېمە گەپ؟ يەنى سەپەردىكى ھەمراھ بولغان كىشىلەرنى نېمە قىلىدۇ؟ ئۇنى خالايدۇ دەپ ئىمام بۇخارىي يۇقىرىقى ئايەتكە مۇشۇنداق تەپسىرچۇ قىلىۋاتىدۇ. دېدى ۋاسىل ئەختەپ. ئاڭلىدىم مەن مەرۇز ئىبنى سۇۋەيدتىن، دېدى ئۇ مەرۇز. كۆردۈم مەن ئەبا زەر غىفارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، ۋاھالەنكى ئۇنىڭكى ئۈستىدە بىر تون باركەن، قىپقىزىل، ئېسىل بىر تون باركەن ۋە ئۇنىڭكى غۇلامى، قۇلىنىڭ ئۈستىدە بىر تون باركەن. ئۆزىنىڭ ئۈستىدە شۇنداق قانداق تون بولغان بولسا، مانا ئۇ يىپەك ناھايىتى نېمە ئۇ، ئالىي بىر تون ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى قۇلىنىڭ ئۈستىدە بىر تون باركەن-دە. تون بولغاندىكىن بۇنىڭدىن بىز بۇ ئىش، ئەبۇ زەر بۇ گەپنى سورىدۇق. بۇ نېمە قاقىداقلار بۇ؟ سىلىنىڭكى قۇللىرىنىڭ ئۆزىدىمۇ سىل كىيگەن كىيىمنىڭ ئەينى باركەن. مانا ئەينى باركەن، بۇ نېمىشقا ئۇنداق قىلدىلا دەپ سورىدۇق. سورىساق دېدى ئەبۇ زەر، جەزمەن مەن بىر ئادەم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بىر ئادەم ئۇرۇشۇپ قالدىم دەيدۇ. تىلىشىپ قالدىم. تىلىشىپ قالغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شىكايەت قىلدى. شىكايەت قىلىپ، شىكايەت قىلدى. ۋاي ئەبۇ زەر مېنى تىللىدى، ئانداق قىلدى، مۇنداق قىلدى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا دېدىكى، ئەعيەرتەھۇ بىئۇممىھى. سەن بۇ ئادەمنى ئۆزىنىڭكى ئاپىسىنىڭكى سەۋەبى بىلەن بۇنى تەنقىدلەمسەن، تۆۋەن كۆرەمسەن؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تەنقىدلەپ مۇشۇنداقچۇ دېگەن ئىدى. ئەمدى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە بىلال ھەبىشى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەنلەرمۇ بار. چۈنكى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاپىسى قۇل. قۇلدىن تۇغۇلغان نېمە ئۇ؟ بىر ئىنسان. شۇ قۇلدىن تۇغۇلغان ئىنساننىڭ ئۆزىنى مانا ئىسلام دىنىمىز مانا ھۆرمەتلەپ مانا مۇئەززىن دەرىجىسىگە كۆتەرگەن. شۇ دەرىجىگە كۆتەرگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بولۇپمۇ شۇ قۇلدىن قۇل ۋە قۇلدىن تۇغۇلۇپ قالغان بالىنىڭ ئۆزىنى بەك تۆۋەن كۆرىدىغان گەپ. شۇ چاغنىڭ تەبىقە شۇ. تەبىقە شۇ، شۇ كىشىنىڭ ھاۋا نېمىسى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تەنقىدلەپ دەپ بولغاندىن كېيىن دېدىكى، ئىننە ئىخۋانەكۇم خەۋەلەكۇم. جەزمەن سىلىنىڭكى بۇرادىرىڭلار. سىلىنىڭ بۇرادىرىڭ نېمە دېگەن گەپ يەنە؟ سىلىنىڭكى ما بۇرادىرىڭ دەۋاتىدۇ. دىنىي بۇرادىرىڭلار خەۋەلەكۇم. سىلىگە ياردەم قىلىش ئۈچۈن سىلىنىڭكى خىزمەتكارىڭلاردۇر. سىلىنىڭكى ما بۇرادىرىڭلار سىلىنىڭ قولۇڭدا بولۇپ كەپتۇ. ئاللا تائالا سىلىگە خىزمەت قىلىشقا مۇشتاقچۇ، مانا مۇشتاقچۇ قىلىپ بەرگەن. خەۋەر دېگەن خىزمەت قىلغۇچى، سىلىنىڭ خىزمەت قىلغۇچىلاردۇر. ئۇنداق قىلدى، بۇنى ئاللا تائالا سىلىنىڭكى قوللىرىڭنى تەھدىت قىلدى. تەھدىت قىلغاندىن كېيىن كىمكى مېنى ئۆزىنىڭكى قېرىندىشى بىلەن، ناھايىتى قېرىنداش دەۋاتىدۇ. قېرىندىشى ئۆزىنىڭ قولىنىڭ تەھدىت بولۇپ قالغان بولسا، بۇ يەردە مەيلى قۇل بولسۇن، مەيلى خىزمەتچى بولسۇن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك زاۋۇت، فابرىكا، شىركەت، دۇكان، ئۇ يەر بۇ يەردە ئىشلەۋاتقان ئادەم بولسۇن، مەن بۇ ئادەمنىڭكى تەھدىتىگە ئۆزى قېرىندىشى بولغان، دىنىي قېرىندىشى ئىبارەت بولغان بىر ئادەم ئىشلىتىپ مۇشۇنداق قىلغان بولسا، قانداق قىلسۇن؟ مەن ئۇ ئادەمنىڭ ئۆزىگە يېگەن نەرسىنىڭ ئۆزىنىچۇ يېسۇن. ئۇنى يېمەك بەرسۇن. نېمىنى يېسە يېسە بەرسۇن. ۋە ئۇ ئادەمگە كىيگەن نەرسىنى كىيدۈرسۇن. ۋە ئۇ ئادەملەرنىڭ ئۆزىنى ئۇلارغا مانا غالىب كېلىدىغان، ئۇلارنى مانا قىلالمايدىغان ئىشقا نېمە قىلمىسۇن، تەكلىپ قىلمىسۇن. كۈچ يەتمەيدىغان، مانا تاقەتتىن سىرت، ئادەتتىن سىرت بۇ ئىشنى سەن قىلە، مېنىڭ خىزمەتچىم بولغاندىكىن يا قۇلۇم بولغاندىكىن دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. ئەگەر ئۇلارغا، مانا ئۇلارنىڭكى، مانا ئىشلىرىغا غالىب كېلىدىغان، يەنى ئۇلارغا غالىب كېلىدىغان، ئۇلار كالامىغىدەك بىر دەرىجىنى ئۆزىگە تەكلىپ قىلغان بولسا، قىپ دەپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇلار، مانا بۇ بۇيرۇغان ئادەمنىڭ ئۆزى، خوجايىنلار بۇلارغا ياردەم قىلسۇن. ياردەم قىلسۇن، ئۆزى بىۋاسىتە قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ بەرسۇن ياكى ئادەمنى قىلىپ، مۇشۇنداقچۇ قىلسۇن. كۈچى يەتمەيدىغان ئىشقا ئاپىرىپ، مەن پۇل بەرگەندىن كېيىن قىلمامسەن، ئەتمەمسەن، سەن مېنىڭ قۇلۇم بولغان، ئانداق قىل، مۇنداق قىلچۇ دېمىسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، مەن نېمىنى كىيسەم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى كىيسەم، شۇنى كىيدۈرۈڭ دېگەنتى. مەن توننى كىيدىم، مېنىڭ ئەڭ ئېسىل، ئۇنداق قۇلۇمغىچۇ مۇشۇنى كىيدۈردۈم دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا قول ئاستىمىزدىكى كىشىلەر، ھازىر قۇل يوق، مانا قۇل بولۇپ قالغان بولسا، بۇ كىشىلەرنىڭ ئۆزىگە ئۆزىمىزنىڭ قېرىندىشىغا ئوخشاش مۇئامىلىچۇ قىلىشىمىز كېرەك. ئۇلارنى ئىككىنچى، ئۈچىنچى سىنىپ مۇئامىلە قىلىپ، ئۇنى تۆۋەن كۆرۈپ قىلىش قەتئىي بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇ بىزنىڭ قېرىندىشىمىز. بابۇل ئەبدى ئىزا ئەھسەنە ئىبادەتە رەببىھى ۋە نەسەھە سەييىدەھۇ. مانا بۇ بىر بابتۇر. بىر قۇلنىڭكى بىر بابىدۇركى، قاچانكى چىرايلىق قىلسا ئۇ ئادەم ئۆزىنىڭكى رەببىگە قىلغان ئىبادەتنى ناھايىتى گۈزەل قىپتۇ. تاھارەتنى توغرا ئېپتۇ. مانا دېگەندەك پەرز، سۈننەت، مۇستەھەبلىرى تازا رايىقچۇ قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ناماز، ئۇنىڭدىن كېيىن مانا روزا دېگەندەك مۇشۇنداق ئىبادەتنى ئۆزىنى توغرا بىر شەكىلدە ناھايىتى گۈزەل قىپتۇ. مەن قۇل بولغاندىن كېيىن بۇنداق قىلماپتۇ. قىلماي رەسمەن ھۆر ئادەمدەك ئاشتاقچۇ قىپتۇ. ۋە ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى خوجىسىغا رەسمىي سەمىمىي بوپتۇ. سەمىمىي بوپتىكىن، مانا خوجىسى تاپشۇرغان مالنى ئۆزىنىڭ مېلىدەك رەسمىي ئۇ ئادەم، مەن بۇزسام ياكى ئۇنى خىيانەت قىلسام بولمايدۇ دەپ رەسمىي سەمىمىي بولۇپ، مانا ئۇنى بۇزۇشنىڭ ئالدىنى ئېپتۇ، خەق ئوغرىلاپ كەتمەسۇن قوغداپتۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئاللا تائالا قانداق مۇكاپات بېرىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر قۇل ئادەم قاچانكى سەمىمىي بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى خوجىسىغا. بۇ يەردە نەسىھە دېدۇق، نەسىھەت قىلسا ئۆزىنىڭ خوجىسىغا دېگىنى، ئۆزىنىڭ خوجىسى تاپشۇرغان ئىشنىڭكى ئۆزىگە سەمىمىي بولۇپ، ھېچقانداق مانا خوجام كۆرمىدى، ئانداق قولنىڭ ئۈستىدە مۇنداق قىلماي، رەسمىي باردەك، ئاشتاقچۇ مۇئامىلە قىپتۇ، بۇزماپتۇ، دېگەن ۋاقىتتا قىپتۇ، ناھايىتى توغرا بىر شەكىلدە قىپتۇ. قىلغان بولسا، ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم ئۆزىنىڭكى رەببىنىڭكى ئىبادىتىنى ناھايىتى گۈزەل قىپتۇ. مەن قۇل بولغان مۇنداق قىلسام بولدى دېمەي، بۇنىڭ ئىچىدىكى ئەڭ گۈزەل بىر شەكىلدە ئادا قىپتۇ. ئادا قىلغان بولسا، مانا بولىدۇ بۇ ئادەمگە، مانا ئۇ ئادەمنىڭكى ئەجرى قانچە بولىدۇ؟ ئىككى ئەجىر بولىدۇ. يەنى نورمالدا ھۆر ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا قارىتا بىر ناماز ئوقۇغان بولسا، مەسىلەن، ياخشى ئىش قىلغان بولسا، بىر ساۋاب بولغان بولسا، ما قۇل ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى خوجايىنىغا رەسمىي سەمىمىي بولۇپ، ئۇنىڭ خىزمىتىنى رەسمىي ۋايىگە يەتكۈزۈپ قىلىپ، شۇنىڭ بىرلىكتە ئاللانىڭكى مانا بۇ بۇيرۇقىنى رەسمىي گۈزەل شەكىلدە قىلغان بولسا، ئىككى ئەجىرچۇ بولىدۇ. ئىككى ئەجىر بولۇش ئۈچۈن مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا مۇكاپات ئېلىش جەھەتتە بۇ قۇللارنىڭكى ھۆر ئادەمدىن قانچە ئىكەن ئۈستۈنچۇ تۇرىدىكەن دەيدۇ ئەمدى. يەنە ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قانداق بىر ئادەم شۇ ئادەم ئۈچۈن بىر قۇل ئايال بولغان بولسا، شۇ قۇل ئايالنىڭكى ئۆزىنى ئەدەپ ئەخلاقلىقچۇ قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئەدەپ ئەخلاق قىپلا قويماي، بۇ ئەدەپ ئەخلاقنىڭ ئۆزىنى ئەڭ گۈزەل شەكىلدە قىپتۇ. ئەڭ گۈزەل شەكىلدە نېمە قىپتۇ؟ ئادەم ھەيران قالغۇدەك، ۋاي، قۇل بولغان ئادەممۇ، ئايال بولغان ئادەم مۇشۇنداقمۇ ئەخلاق بولامدۇ دېگەن دەرىجىدە ئۇنى تەربىيەلەپ مۇشۇنداقچۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن شۇڭا بۇ ئادەم بۇ ئايالنى مانا ئازاد قىلىپ ئۇنىچۇ ئېپتۇ. ئەسلىدە ئازاد قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ قول ئاستىدا بولغاندىن كېيىن ئۇنى ئالمىسىمۇ بولىدىغان گەپ. چۈنكى ئا ئادەمنىڭ نېمىسىدە ئۇ ھېلىقى مېنىڭ قولۇم ئاستىغا قۇلتى دەپ پەس كۆرۈپ ئۇنداق قىلماي، نورمال بىر ئادەمدەك مۇئامىلە قىلىپ، يەنى نورمال بىر ئايالدەك، ئۇنى نېمە قىپتۇ، ئالاھىدە مەن تويلۇق بېرىپ، ئۇنىڭكى ئىگىسىنى سوراپ، ماڭا تېگەمسىز، تېگمەمسىز دەپ، ئاندىن تويلۇق قانچە بېرەي دەپ، توي زىياپىتى قىلىپ، مۇشۇنداق قىپتۇ دېگەن گەپ بولىدۇ. رەسمىي يۈزىگە ئوخشاش، قىزلىرىغا ئوخشاش، مانا بالىۋاقىلىرىغا ئوخشاش مۇئامىلە شۇ قىپتۇ. قىلغان بولسا، مانا بۇ ئادەم ئۈچۈن ئىككى دانە ئەجىر بار. مانا ھازىر دېگىنىمىزدەك. ۋە يەنە بىر ئادەمكى قانداق بىر قۇلكى ئاللانىڭ ھەققىنى ۋە ئۆزىنىڭكى خوجايىنلىرىنىڭكى ھەققىنى نېمە قىپتۇ؟ ئادا قىپتۇ. ئادا قىلغان بولسا، مانا بۇ ئادەم ئۈچۈن نېمە بار؟ مانا ئىككى دانە ئەجىر بار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەن. دېگەن بولغاندىكىن، مانا قۇل ئادەمنىڭ ئۆزى، بىرسى ئۆزىنىڭ خوجىسىغا ھەر قانداق ۋاقىتتا ساداقەت بىلدۈرۈش كېرەك. چۈنكى ئۇ ئادەمنىڭ مۈلكى. ئەمدى يەنە بىرسىگە، ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر ئادەمنىڭ دۇكىنىدا، يا يېنىدا، يا شىركىتىدە بىر يەردە ئىشلەپ قالغان بولسا، رەسمىي بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ دېگەندەك ۋايىغا يەتكۈزۈپ، سەمىمىي بىر جەھەتتە ئىخلاس بىلەن قىلىپ، مانا ھېچقانداق خىيانەت ۋە ھاكازا قىلماي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، شۇنى ۋايىغا يەتكۈزۈپ قىلىش بىلەن بىرلىكتە، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىكىن ئىبادەت، ئاللاغا بولغان ئىبادەتنى مۇشۇنداق قىلغان بولسا، جەزمەن شۇ ئادەمگىمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىككى ئەجىر بولىدۇ. ئىككى ساۋاب بولىدۇ. باشقا ئادەمگە بىر ساۋاب بولغان بولسا، مەسىلەن، بىر ناماز ئوقۇغان بولسا، ما ئادەمگە ئىككى ساۋاب، ئىككى ناماز ئوقۇدى دەپ ساۋابچۇ بېرىدىغان گەپ. مانا مۇنداق ئىش ئەمدى بۇ. مۇنداق كاتتا ئىش. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۈچىنچى ھەدىس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر قۇل ئۈچۈنكى مەملۇك. مەملۇك بولغان قۇل ئۈچۈنكى ئۇ سالىھ. سالىھ قاۋۇ ياخشى. يەنى ئۆزىنىڭكى خوجىسىغىمۇ ياخشى. ئاللاغا قىلغان ئىبادەتلىرىدىن ئەڭ نېمە ياخشىسىنى قىلىدىغان مۇشۇنداق قۇل ئۈچۈن باردۇر، ئىككى دانە نېمە بار؟ ئەجىر بار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەپ يەنە، ۋەللەزى نەپسى بىيەدىھى. مانا ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. ئاللانىڭ قولىدا بولغان ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، ئەگەر ئاللانىڭ يولىدا جىھاد قىلىش، ھەج قىلىش، مېنىڭكى ئاپامغا خەير ئېھسان قىلىش دەيدىغان ئىش بولمىغان بولسا ئىدى، جەزمەن مەن مېنى مەملۇك بولغان ھالەتتە، قۇل بولغان ھالەتتە ئۆلۈپ كېتىشنى ياخشى كۆرەتتىم، دەپ مەن مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئەمدى، ۋەللەزى نەپسى بىيەدىھى دېگەن ما ھەدىسكە ما سۆز كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزىمۇ، ياكى بولمايدۇ ئەبۇ ھۇرەيرىنىڭكى سۆزىمۇ، ئەبۇ ھۇرەيرىنىڭ سۆزى بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزىگە كىرگۈزۈلگەن مۇدەررەج بولغان ھەدىسمۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا مانا نېمە باركەن، ئۆلىمانىڭ ئىختىلاپ باركەن. بەزىلىرى، ياق، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. نېمىشقا؟ بۇ قۇل بولۇپ ئىنسانغا مۇشۇ رازى بولۇش بىر مەسىلىسى. چۈنكى بۇ قەدەر مەسىلىسى بولغان بولغاندىكىن، قەدەر مەسىلىسى ئۆزىگە رەسمىي ئىچىدە رازى بولۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇنداقچۇ مۇكاپات بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ ئارزۇ قىلغان. ئارزۇ قىلغاندىكىن بۇچۇ بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى دەيدىكەن. يەنە بەزىلەر، ياق، بۇنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى ئەمەس. بۇ سۆزنىڭكى ئۆزىنى ئەبۇ ھۇرەيرىنىڭ سۆزى بولۇپ، ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، لىل ئەبدىل مەملۇكى سالىھى ئەجران دېگەن مۇشۇ گەپتىن تۆۋەنكى گەپنى مانا خۇلاسىلاپ چىقارغان. ئەمدى نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى كىچىك ۋاقتىدىكى ئۆزىدە بۇ يەردە نېمە قىلغان؟ ئاپىسى ئۆلۈپ كەتكەن. ئاپىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ گەپنى شۇ قىلمايتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن. ئەمدى يەنە بىرسى دەيدۇ، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆز ئانىسى بولمىسىمۇ، مانا ئۆزىنىڭكى ئېمىتكەن، ئېمىتكەن نېمىسى بارتى؟ ھەلىمە. مانا ئاپىسى بارتى، شۇنى دېگەن گەپ. ئاندا ئۇ پەيغەمبەر سۆزى دەيدۇ. دېگەندىكى، ياق، بۇ ئۇنداقچۇ ئەمەس. بۇ ئەبۇ ھۇرەيرىنىڭ سۆزى دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى بۇ يەردە، چۈنكى جىھاد قىلىش ۋە شۇنىڭدەك مانا ھەج قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇ بىر قۇلنىڭ ئۆزى جىھادقا چىقماقچى بولسا ياكى ھەج قىلماقچى بولسا، جەزمەن بۇ ئادەم شۇ خوجىسىدىن سوراش كېرەك. خوجىسى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى سوراش كېرەك. مانا بۇ ئۇنىڭ شۇ شەرتكە شۇ باغلىق. ئەگەر ئۇ ياق دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قەتئىيچۇ بولمايدۇ. جىھاد چىقىشقا ياكى نېمە قىلىشقا بولمايدۇ. بۇ پەرز كىپايە بولغان جىھادنىڭ ئوتتۇرىسى گەپ. ئەمما جىھادنىڭكى ئۆزى پەرز ئەين بولۇپ قالغان بولسا، بىزنىڭ ۋەتىنىمىزدىكى مەسىلەن رەسمىي بېسىۋالدى ياكى بېسىشنىڭ ئالدىدا تۇرىدۇ. شۇنداق خەتەر ھالەتتە. ئۇ چاغدا قوغدىمىساق بولمايدىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىھادتىن ئىبارەت بولغان بۇ ئەمر ھەر بىر مەن مۇسۇلمان، ئەر بولسۇن، ئايال بولسۇن، مەيلى قۇل بولسۇن، ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە مانا شۇ ۋاقىت ئۆزىدە شۇ زېمىننى قوغداش، شۇ كاپىرلارنى شۇ زېمىنغا كەلتۈرمەسلىكتىن ئىبارەت بولغان بۇ ئۇرۇشقا قاتنىشىپ جىھاد قىلىشنىڭ ئۆزى ھەر بىر ئادەمگە نېمە؟ پەرز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال ئېرىدىن سورىمايدۇ، قۇل خوجىسىدىن سورىمايدىغان ھالەتتە مۇشۇنداق قىپتۇ، مەن بۇ ۋەزىپەمنى ئادا قىلمىسام بولمايدۇ دەپ چىقىشچۇ كېرەك. بۇ نېمە؟ پەرز ئەين بولىدۇ. ما يەردە ما دەۋاتقىنى ھازىر پەرز كىپايە. پەرز كىپايە بولۇپ، بەزى دۆلىتىمىزنىڭكى نېمىسى بار، مانا بىزنىڭكى ئىسلامىي دۆلەتتىكى ئەسكىرى بار، مۇجاھىدلىرى بار. ئۇلار دۆلىتىمىزنى قوغداۋاتىدۇ، دۈشمەنلەرگە قارشى ھۇجۇم قىلىۋاتىدۇ، ئۇرۇش قىلىۋاتىدۇ. ئۇنداق بولۇپ قالغاندا ما يەردە قېلىپ قالدى. بۇ نېمە؟ بىزنى ساقىت قالغانلىقى قالدىكى، بۇ پەرز كىپايە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى پەرز كىپايە قارىتىلغان گەپ دەپ شۇنداق ئېيتتى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئاپىسىدىكى مانا ياخشىلىق قىلىش. ئۆزىنىڭكى ئاپىسىغا ياخشىلىق قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىش كەلگەن ۋاقتىدا ئاپىسى ھايات بولىدىكەن. بۇ ئادەمنىڭكى پەرز كىپايىدە، جىھادنىڭكى ئۆزى پەرز كىپايە بولۇپ قالىدىكەن. بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى جىھاد قىلىشقا بولمايدۇ. چۈنكى بۇ توغرا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. ھەدىسكە ئاساسەن، چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ يەرگە بېرىپ جىھاد قىلىمەن دېمەي، ئاپىسىنى ياخشى بېقىپ، ياخشى كۈتۈش، ئۇنى غېرىبسىندۈرۈپ قويماي، نېمە دەپ خىزمەت قىلىشى ئۆزى بۇ ئادەمنىڭ جىھاد بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئۇ يەرگە بېرىپ جىھاد قىلىمەن دېمەي، ئاپاڭنىڭكى خىزمەت قىلىمەن، جىھاد قىل دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ گەپنى مۇشتاقچۇ دېگەن دەپ مۇشتاق نېمە قىلدى؟ بۇمۇ بىر شەرتكە باغلانغاندىكىن، شەرتكە باغلانغان. ئەمما بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى، ئەگەر ئۇ، مەسىلەن، جىھادنىڭ ئۆزى پەرز ئەين بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاپىسىنىڭ رۇخسىتىگە ھاجەتسىز مېڭىۋېرىدىغان گەپ. ئەمما پەرز كىپايە بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى جەزمەن ئاپىسىدىن سوراپ، ئاتا-ئانىسىدىن، مانا ماقۇل دېسە، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ چىقىدىغان گەپ. بولمىسا چىققىلى بولمايدۇ. ۋاي جىھاد قىلىمىز دەپتۇ، تاكىراڭ تۇرۇپ قوپىدىغان ئىش يوق. سىز ئاتا-ئانىڭىز ئەگەر ياشىنىپ قېلىپ، ئۇنى قالايدىغان، مۇنداق جاپا تارتىپ قالىدىغان، مۇنداق بىر ھالەت بولغان بولسا، سىز بۇ ئۇرۇشقا قاتناشمايسىز. قاتناشماي ئاتا-ئانىڭىزنىڭ خىزمىتىنى قىلىسىز. ئەگەر بۇ ئۇرۇشنىڭ ئۆزى، مانا ھازىر دېگىنىمىزدەك، پەرز ئەين بولۇپ قالغان بولسا، بىر ۋەتىنى باسقۇن قوپتى، بېسىۋالدى، بۇنى قۇتۇلدۇرۇش بولغان بولسا، ئۇ چاغدا ئاتا-ئانىڭىزنىڭكى، مانا رۇخسىتى چىقىۋەرسىڭىز شۇ بولىدۇ. بۇ ئاشۇ يەرگە قارىتىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۆلىمالىرىمىز بۇ گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلامدۇ؟ پەيغەمبەر شۇ قىلمايتتى. بۇنى ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئۆزىنىڭكى پىكرىگە ئاساسەن، مانا بۇنى سۈزۈپ چىققان، خۇلاسىلاپ چىققان گەپ بۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى مۇشۇنداق نېمىشقا؟ چۈنكى بىر ئىنساننىڭكى، مانا، ئەمدى يەنە بىرسىگە، تارىختىن بۇيان پەيغەمبەرلەرنىڭكى، مانا، بىر قانچىسى قۇل بوپتىكەن. مەسىلەن، يۈسۈپ ئەلەيھىسسالام. دېگەندەك مۇشۇنداق پەيغەمبەرلەر قۇل بولۇپ، شۇڭلا ئاندىكى پەيغەمبەر، بۇ پەيغەمبەرنى ئاللا تائالا مۇشۇنداق تەربىيەلەپ، ئاندىكى كەلگۈسى ئىنساننى يېتەكلەيدىغان ئىشى ھەم ئىشلەيدىغان بولسىمۇ، يېتەكلەش يۈزىدە مۇشۇنداق شۇ قىپتىكەن. بۇ نېمە ئەمەس ئۇ؟ پەيغەمبەرگە بولمايدىغان ئىشمۇ ئەمەس، پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا. ئەمما پەيغەمبەرنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن بۇ گەپنى قىلىدۇ دېگەن ۋاقتىمىزدا، چۈنكى ئىنساننىڭكى ئەسلى ئاللا تائالا مانا بۇ دۇنيا ۋە نېمىسىدە ئىنساننى ئەسلى ئىبادەت ئۈچۈن ياراتقاندىكىن، ئاللا ئۈچۈن قۇلچىلىق قىلىپ ياراتقاندىكىن، قۇلچىلىقنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە؟ ما دۇنيانىڭ ئۆزىدە بىر ئادەم قۇل بولۇپ، ئۇنىڭ خىزمىتىنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ خىزمىتى قىلغان بولسا، بۇ ئەڭ مۇۋاپىق شەكىلدە بولىدۇ. شۇڭا بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچە ئۈمىد قىلىپ قالغان دېگەن مۇشۇنداقچە نېمە دەيمىز ئۇنى دەيمىز. چۈنكى بۇ ئىشلار نېمە؟ چۈنكى بۇ قۇللۇق بولۇش دېگەن، مانا ئاللانىڭ خىزمىتىنى قىلىپ، ئۆزى خوجىسىنىڭ خىزمىتى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ خىزمىتى قىلسا، مانا بۇنىڭ ئىككى دانە ساۋاب بەرسە. بۇ دۇنيادا بىز ياشاشتا مۇئمىن مۇسۇلمان بولۇپ، نېمە ئۈچۈن ياشايمىز، نېمە ئۈچۈن بۇ يەردە ياشايمىز؟ چۈنكى بۇ دۇنيانىڭ ئۆزى، مانا ئاخىرەتنىڭ نېمىسى ئۇ؟ تېرىلغۇ جايى. تېرىلغۇ جايى بولغاندىكىن، ما دۇنيانىڭ ئۆزىدە قانچىكى بىر نەرسە، قانچىكى مانا ئۇنى تىكىپ، ئۇنىڭغا مانا ئۇرۇق چېچىپ، مۇشتاق قىلساق، بۇنىڭكى مول ھوسۇلنىڭكى نەتىجىسى قەيەردە كۆرىدۇ؟ ئۇ دۇنيادا كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما دۇنيادا مانا مۇشۇنداق قۇلۇپ قېلىپ، ئاندىن كېيىن ئاللانىڭ خىزمىتىنى ئىبادەت قىلىپ قىلسا، ئەمدى ئىككى دانە ھوسۇل بېرىدىغان يەر بولسا، بۇ ئادەم قانداق قىلىدۇ جانىزدا؟ مانا ئىككى، ئۈچلەپ ھەسسە بېرىدىغان مۇنداق بىر زېمىننىڭكى ئۆزى ئۇ يەردە قىلىدىغان ئادەم. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇ گەپنى نېمە قىلغانتىم؟ دېگەنتىم. دېگەن مۇشۇنداق نېمىلەر بار؟ كىشىلەرچۇ بار. بۇ ھەدىسنىڭكى نېمىسى شۇ، شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.